أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب المحاربين من أهل الكفر والردة. بۇ مۇھارىبلار بىلەن ئۇرۇشۇش، يەنى مۇھارىبلارنىڭكى ھەققىدىكى بابتۇر بۇ. يەنى ئۇرۇشقاق، يەنى ئۇرۇشقان، يەنى ئىسلامىي دۆلەتنىڭكى ئامانلىقىنى بۇزۇپ، ئۇنىڭغا قارشى چىقىپ، قوشۇن توپلاپ، ئىسلامىي ھاكىمىيەتكە قارشى چىققان، ئاشۇنداق ئۇرۇشۇپ، قولىغا قورال ئېلىپ، مۇشۇنداق ھەر خىل قوشۇن، ھەر خىل مۇشۇنداق ھېلىقى كوللېكتىپ جەھەتتە مانا مۇشۇنداق ئادەمنى تەشكىللەش ئارقىلىق، مانا ئۇنى نېمە قىلىش، ئۇنى مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇسۇلمانلارنىڭكى بىخەتەرلىكىنى، مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى بىخەتەرلىكىنى، ئۇنى تەھدىت قىلىپ، ئۇنىڭ مېلىنى، ئابرۇيىنى، ئىناۋىتىنى تۆكۈپ، مېلىنى ئوغرىلاپ، بۇلاپ، باسقۇنچىلىق قىلىشتىن ئىبارەت بولغان مانا مۇشۇنداق كىشىلەرنى، ئۇنىڭكى ئۆزىنى، ئۇنى قانداق قىلىمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. مانا بۇلار نېمىدىن ئىدى؟ ئەھلى كۇفردىن ئىدى. كاپىرلاردىن ئىدى ۋە مۇرتەتلەردىنچۇ ئىدى. مانا ئەھلى كۇفر ۋە مۇرتەتلەردىن ئىبارەت بولغان مانا مۇشۇنداق كىشىلەر ئاشۇنداق ئىش قىلىپ قالسا، مانا ئىسلام دىنىمىزدا بۇنى قانداق قىلىمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى سەھىھ بۇخارىينىڭكى ئومۇمىي نۇسخىسىنىڭكى ئۆزىدە كىتابۇل مۇھارىبىن دەپ باركەن. ئەسلىدە كىتابۇل مۇھارىبىن دېمەي بۇنى دەيدۇ بۇ شەرئىي ئالىملىرىمىز. ئەسلى پەسىل دېگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ياخشى بولاتتى دەپ باشلاپ دەيدۇ. نېمىشقا؟ بۇ يەردە كىتابۇل مۇھارىبىن دەپ قويۇپ، بۇ يەردە كىتابۇل ھۇدۇدتىن كېيىن، ئۇ يەردىن دەپ ئۇنىڭدىن كېيىن بىر قانچە بابنى قويۇش ئارقىلىق بۇنىڭ ئۈستىدە توختىتىپ، يەنە كىتابۇل ھۇدۇدتىكى ئاش مەزمۇنغا كېلىدۇ. كىتابۇل ھۇدۇدتا مانا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئۇ يەردە ھاراق ئىچكەنگە دېگەن قانداق ئادەم، ئۇ قانداق يەنە گۇناھ بولىدۇ، ئۇنىڭغا قانداق جازا يۈرگۈزۈلىدۇ، شۇنىڭدەك ئوغرىلىق قىلغان ئادەمگە، ئۇ ئوغرىلىق قىلغان ئادەم ئۇ قانداق بولىدۇ، ئۇنىڭكى گۇناھى قانداق بولىدۇ، ئۇنىڭغا قانچىلىك، مانا قانداق مانا جازا يۈرگۈزۈلىدۇ دەپ بولغاندىن كېيىن، ئەسلى ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ كىتابۇل مۇھارىبىندىكى بىر قانچە بابنى قويغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن زانىيلارغا كېلىدۇ. زىنا قىلغۇچى دېگەن كىم ئۇ؟ ئۇنىڭغا قانداق گۇناھ بولىدۇ؟ ئۇنىڭغا قانداق مانا جازا يۈرگۈزۈلىدۇ؟ ئۇنىڭكى شەكلى قانداق دەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئەسلىدە كىتابۇل مۇھارىبىننىڭكى ئورنى بۇ يەر ئەمەستى. كىتابۇل مۇھارىبىن دېگەن بۇ كىتابنىڭكى ئورنى تۆۋەندە كېلىدىغان كىتابۇل ئىستىتابەتۇل مۇرتەددىن دېگەن، مانا مۇشۇ ھېلىقى كىتابنىڭكى ئاخىرىدا مۇشۇنداق كېلىدۇ، بۇنىڭكى بېشىدا. مانا مۇشۇنداق نېمە قىلدى، بۇنىڭغا كېلىش ئەڭ نېمىتى ئۇ لايىقتى دەپ، ئاشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. قارىسا، ئەسلىدە مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى شۇنداق بولسىمۇ، يەنە بەزى ئالىملىرىمىزنىڭ ئۆزى كىتاب قويماي، ئۇنىڭكى دېمەي، ئۇنىڭكى ئورنىغا بابۇل مۇھارىبىن دېگەن بولسا، بۇ ياخشى ئىدى. چۈنكى مۇھارىبنىڭكى ئۆزىمۇ، بۇ مۇھارىب بولغان كىشىلەرنىڭ ئۆزىمۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئىچىدە مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مانا ئاشۇنداق قوشۇن تەشكىللەپ، ئۇنىڭ ئەتراپىغا ئادەمنى ئۇيۇشتۇرۇپ، مانا ئىسلامىي ھاكىمىيەتنىڭكى ئۆزىگە قارشى چىقىپ، مانا مۇسۇلمانلارنىڭكى ئىسلامىي ھاكىمىيەتنىڭ پۇقرالىرىغا قارشى ئۇنى بىخەتەرلىكىنى بۇزۇپ، ئامانلىقىنى ئۇنى نېمە قىلىپ، ئۇنى ئامانلىقىنى تەھدىتكە ئۇچرىتىپ، شۇ قىلىش ئارقىلىق ئۇلارنى ئۆلتۈرۈپ، ماللىرىنى بۇلاپ، يولنى توسۇپ، ئەسلى يولنى توسۇپ، مۇھارىبىن دەپ كەلسەك، ئۇ قاراقچى. قاراقچى ئوغرىلارنىڭ ئۈستىدە بولغان گەپ. مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزىگە ئۇنىڭكى جازاسى ئۆلتۈرۈش. ئۇنىڭ جازاسى نېمە قىلىش، قانداق قىلغان بولسا شۇنداق قىلىپ ئۆلتۈرۈش بولاتتى. بۇ ئەسلىدە بۇ جازا بولاتتى. جازا بولغاندىن كېيىن ئەسلى كىتابۇل ھۇدۇدنىڭكى تارىمىدىكى بابنىڭكى قاتارىغا قويغان بولسا، بۇ ئەڭ ياخشى بولاتتى دەپ قارايدۇ. شۇنداق بولغان ۋاقتىدا ئاندىكى بۇ تەدرىجىي ھالەتتە، مانا كىتابۇل ھۇدۇدتىكى ئاندىكىن ئىككى خىل جازانىڭكى شەكلى، ھۆكمىنى دەپ بولۇپ، ئۇنىڭدىكى مانىگە دەپ، ئۇنىڭدىكىن زىنا قىلغۇچى ئۇ قانداق بولىدۇ دەپ دېگەن بولسا، بۇ ياخشى ئىدى دەپ مۇشۇنداق دەيدۇ. ئەمدى بۇنىڭدا بەزى ناسىخلارنىڭكى ئۆزى، بەلكىم گۇمان، بەزى ناسىخلارنىڭ ئۆزى بۇ كىتابنىڭ ئۆزى ھازىر دېگىنىمىزدەك كىتابۇل ئىستىدابەتۇل مۇرتەددىن، مۇشۇ بابنىڭكى ئالدىدا بار بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ يەر قويغان بولسا، ئەسلى بۇ ياخشى بولاتتى دەپ، مانا مۇشۇنداق گەپنى نېمە قىلىدۇ، ئۇ گەپنىچۇ دەيدۇ ئەمدى. كىتابۇل مۇھارىبىن دېگەن مۇشۇ كىتابنى ئاشۇ يەرگە قويغان بولسا، مەسىلەن، بابۇ ئىستىدابەتۇل مۇرتەددىن دېگەن مۇشۇنىڭكى ئاخىرىغا قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇرتەد بولغاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئەڭ ياخشىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى ئەل مۇھارىبىن. ئەل مۇھارىبىن دېگەن كىم؟ ئەل مۇھارىبىن دېگەن گەپنىڭكى ئۆزى ئەرەبچە گەپتە بۇ جەمئىي بولۇپ، ھارەبە يۇھارىبۇ مۇھارەبەتەن ۋە ئىسىم پائىل بولغان مۇھارىب، ئۇنىڭكى جەمئىيسى مۇھارىبىن بولىدۇ. ئەمدى ئۇنىڭكى سۇلاسىي مۇجەررەت ھەرەبە يەھرىبۇ، ئۇرۇش قىلدى، يەنى ئۆلتۈردى دېگەن گەپ. ئۇنىڭكى ئەرەبچە مەنىسى، ئەرەبچە نېمىسى ھەرب دەيدۇ، ئۇيغۇرچە نېمە قىلىش، بۇنى نېمە دەيمىز، ئۇنى ئۇرۇش دەيمىز. ئۇنداق بولغاندىكىن ئۇرۇش دېگەن گەپنىڭ ئۆزى بىر نېمە، بىر ئادەم نېمە قىلىدۇ، ئۇنى ئۇرۇپ، ئۇنى ئۆلتۈرۈپ، مېلىنى مۇسادىرە قىلىپ، جېنىنى ئېلىپ، مانا مۇشۇنداق قىلغان گەپ، ئۇرۇش دېگەن گەپ، قورال ئېلىپ. ئەمدى بۇنىڭكى پائالە بابىدا بولغاندىكىن ئۇرۇشۇش بولىدۇ. ئۇرۇشۇش بولغاندىكىن مۇشۇنداق بۇلار بىر كۈچ توپلاپ بۇ يەردە ئاندىن كېيىن ئىسلام ھاكىمىيەتكە قارشى ئامانلىقىنى بۇزۇپ، خەقنىڭكى مال-مۈلكىنى بۇلاپ، مانا مۇشۇنداق قىلغان بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بىر-بىرسى بىلەن نېمە قىلغان بولىدۇ؟ ئۇرۇش قىلغان بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە بولىدۇ؟ مۇھارىب. يەنى مۇھارىبنىڭ ئۆزى بۇ يەردە ئەسلىدە مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئاشۇ كىشىلەرنىڭكى ئۆزى جەمئىيەت ئامانلىقىنى بۇزۇپ، قوشۇن توپلاپ، قولىغا قورال ئېلىپ، شۇ كىشىلەرنىڭكى ئامانلىقىنى بۇزغانلىقىنىڭ ئۆزى نېمە؟ مۇھارىب. مۇھارىب بولغاندىن كېيىن، مۇھارىبنىڭكى ھەر خىل شەكىل بولىدۇ، ئىسلام دۆلىتىگە قارشى چىققان. ئۇنىڭ ئىچىدە مۇرتەت بولىدۇ، ئۇنىڭ ئىچىدە تەس تۆۋەنلىرى بولىدۇ، ئۇنىڭ ئىچىدە مانا ھەر خىل شەكىلدىكى دەرىجىسى ئوخشىمىغان شەكىلدە مۇشۇنداق كىشىلەر بولىدۇ. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مۇھارىب دەيمىز. ئەمدى بۇ كىشىلەرنىڭ ئۆزى ئەسلىدە تۆۋەنكى مۇشۇ بابتىكى ھەدىسكە ئاساسەن، بۇ مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى گۇناھى كەبىرە قىلىش ئارقىلىق مۇشۇنداق خەقنىڭكى ئامانلىقىنى بۇزۇپ، بىخەتەرلىكىنى، مېلىنى بۇلاپ، مۇشۇنداق ھەر خىل تەھدىت ۋە ھەر خىل مۇشۇنداق مۈشكۈل ئىشلارنى تۇغدۇرغاندىكىن، بۇ چوڭ بىر گۇناھ. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇسۇلمان. لېكىن بۇ يەردە ئەمدى ئىمام بۇخارىي مىن ئەھلىل كۇفرى دەپتۇ. كاپىرلارنىڭ ئەھلىدىن بولغان مۇھارىب. ئەسلىدە تۆۋەنكى دېيىلىۋاتقان مۇشۇ ئايەتلەرنىڭكى ئۆزى، مەن تۆۋەندە ھازىر ما باب دېگەن ئايەت، بۇ ئەسلى مۇسۇلمانلارنىڭكى ئىچىدە مۇشۇنداق ئىش قىلغان بولسا، مانا مۇشۇ شەكىلدە جازاڭلار ئالاڭلار دېگەن گەپ. ئەمدى كاپىرنىڭكى ئەھلى، يەنى كاپىر بولغان ئادەمنىڭ ئۆزى ئىسلام دۆلىتىگە قارشى چىققان بولسا، مانا ھاكىمىيىتىگە ئۇ چاغ باستۇرۇپ كىرىپ، ياكى بولمايدۇ، ئاشۇنداق تاجاۋۇز قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇنىڭكى ھۆكمى، مانا باشقا ئايەتكە ئاساسەن، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ باشقا ئاساسەن، ئايەتكە ئاساسەن، مانا ئاشۇ شەكىلدىچۇ نېمە بولغان گەپ، ئىجراچۇ قىلىنغان گەپ. بۇنىڭ ھۆكمى، مانا باشقا چۇ بولىدۇ. باشقا بولۇپ، ئاللا تائالانىڭكى باشقا ئايەتكە ئاساسەن، بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى، مانا ئۇنى ئۆلتۈرىمىز دەيدۇ. شۇ ئايەت چىقىدۇ. كاپىر ئەنە، ئۇنى ئاللا تائالا نېمە قىلىڭلار، ئۇنى مانا ئۇرۇڭلار، ئۆلتۈرۈڭلار، نەدە تاپسا ئۇنى قىلىڭلار دېگەن ئايەتكىچە چىقىدۇ. ئەمدى بۇ يەردە ئەھلى كۇپۇرنى مۇنىڭ ئىچىگە كىرگۈزۈپ قويغان گەپ. كىرگۈزۈپ قويغاندىن كېيىن ئەھلى كۇپۇرنىڭ ئۆزىمۇ ئەگەر ئۆزىنىڭكى چېگرىسىنىڭ ئىچىدە تۇرۇپ، مۇسۇلمانلارنىڭ زېمىنىغا باستۇرۇپ كىرىپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى ھۆكمىمۇ مۇشۇنداقچۇ بولىدۇ دېگەن مۇشۇ مەزمۇننى تۇتۇپ، بۇ يەردە ئىمام بۇخارىي، بۇ يەردە بۇ بابنى شۇ، بۇ گەپنىڭ ئۆزى بۇ يەرگە كىرگۈزۈشى مۇمكىن دەيدۇ. ئەسلى بولمىسا، مۇھارىب دېگەن مۇسۇلمانلارنىڭ ئىچىدە چىققان ئىسلام ھاكىمىيىتىگە قارشى مۇشۇ قوراللىق قوزغىلاڭ كۆتەرگەن، ئۇنى بىز ھاكىمىيەتنى قۇرىمىز دەپ بىر نەچچە ئادەملەرنى توپلاپ، ئاندىن كېيىن ئىسلامىي دۆلەتكە قارشى چىققان، زېمىنلىرىنى ئىگىلىۋالغان، پۇقرالىرىنى ئاشۇنداق بېسىپ، ئۆيلىرىنى مۇسادىرە قىلىپ، مال-مۈلكىنى ئېلىپ، ئۆلتۈرۈپ، تاجاۋۇز قىلىپ، باسقۇنچىلىق قىلىپ، مانا مۇشۇنداق قىلغان بۇ كىشىلەرنىڭ ئۆزى مۇشۇنداق بولىدۇ. نېمە بولمىش كىشىلەر ئىشلەر بولىدۇ. ئانداق بولغاندىكىن بىر ئىسلامىي دۆلەتنىڭ ئۆزىگە قارشى چىققان بولسا، شۇنىڭ ئىچىدىكى ئىنسانلارنىڭ ئۆزى، بۇمۇ بىر نېمە؟ جىنايەت. بۇ جىنايەتنىڭكى جازاسى قانداق بولىدۇ؟ مانا بۇ. باب المحاربين من أهل الكفر والردة. ئەمدى رىددەت دېگەن نېمە؟ رىددەت دېگەن گەپنىڭكى ئۆزى رەددە يەرۇددۇ رەددەن دېگەن، قايتتى دېگەن گەپ. رىددەتنىڭكى ئەسلى ئۇ قايتىش قىلىق، بىر خىل قىلىق دېگەن گەپ بولىدۇ. پېئلات ۋەزنىگە كەلگەندىكى مەسىلىنىڭ ئۆزى ئۇ ئۇنداق دەپ نېمە قىلماي. يەنى بىزنىڭكى ئۆرپ-ئادەتتە، يەنى ئىسلام دىنىمىزنىڭ ئۆرپ-ئادىتى رىددەت دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە بولسا، بىر مۆمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئىسلام دىنىنىڭكى ئۆزىنىڭ ئاتا-ئانىسى مۇسۇلمان بولۇپ، مانا ئاشۇنداق ئىختىيارىي ھالەتتە ئىسلام دىنىغا كىرىپ، ئىشتە بۇ ئەمەل قىلىپ، يا ئىسلام دىنىغا كىرىپ، ئۇنىڭدىكى ئىختىيارلار، ئۇنىڭدىن كېيىن ئىسلام دىنىنىڭكى ئۆزىدىن يېنىپ كەتكەن. يېنىۋالغان، رەددە دېگەن قايتى دېگەن، قايتىۋالغان ئۆزىنىڭكى كونا دىنىغا. مانا مۇشۇنى نېمە دەيمىز ئۇنى؟ رىددەت، يەنى مۇرتەت دەيمىز. ئەمدى مۇرتەت دېگەن گەپنىڭ ئۆزى ئىسلام دىنىدىن چىقىپ كەتكەن، يېنىۋالغان مۇشۇ كىشىلەر بولىدۇ. بۇ ئىسلام دىنىغا چىقىۋالغان، ئۇ مۇرتەت بولدى دېگەن گەپنىڭكى ئۆزى بىر ئادەم بىر ئىشنى قويۇش بىلەنلا، مانا بىزنىڭ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىغا ئاساسەن بىر گۇناھى كەبىرنى ئۇ ئادەم ئوقا ئوقۇما ياكى سەل قاراپ، ياكى ئۇقتۇرۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنىڭ بىلەن ئىسلام دىنىدىن چىقىپ كەتمەيدۇ. بۇ مۇرتەت بولۇشنىڭكى جەزمەن ئىسلام دىنىمىزنى بەركەتكەن. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ھۆدىسى دەپ بەرگەن، ئۆلىمالىرىمىزنىڭ ئىتتىپاقى ئاساسەن كەلگەن، ئۇنىڭكى بىر ئۇسۇلى ۋە شەكلى بار. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۇنىڭكى مۇرتەت ئىكەنلىكى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە چىقىدۇ. چىققاندىن كېيىن ئۇنىڭكى جازاسى نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن ئۆلتۈرۈش بولىدۇ. مۇرتەتلەر توختاپ قالمايدۇ. مۇرتەتلەر چىققاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى تۇتۇپ ئەكېلىپ سوتنىڭكى ئۆزى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرنىڭ، سوتلارنىڭ ئۆزى، سوتچىلارنىڭ ئۆزى، ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە ئۈچۈن سەن بۇنداق قىلدىڭ دەپ، مانا شۇ نېمە بار. ئۇنى ئاندىن كېيىن ئۇنىڭكى مۇشۇنداق ئىسلام دىنىمىزدىكى بەزى ئېتىقاد، ئەھكام، تەلىمات جەھەتتە ياكى بولمىسا باشقا بىر ئىش جەھەتتە مۇشۇنداق قالايمىقان ئاشۇ ئادەم چۈشەنچە بولۇپ قېلىپ ياكى ئاشۇنداق ئۇقۇپ قېلىپ، مۇشۇنداق قالغان بولسا، ئۇ چاغدا بۇنى چۈشەندۈرىدىغان گەپ. چۈشەندۈرۈش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇنىڭكى كاللىسىنى ئۆتكۈزىدىغان گەپ. بۇنى قارىتا ئىككى-ئۈچ كۈن يا ساقلىنىدۇ يا بىر قانچە كۈن ئۆلىمالارنىڭ دېيىشىگە ئاساسەن. ئاندىن كېيىن يەنە ئۇنىمىغان بولسا، ئاندىن كېيىن مۇشۇنداق دەپ ھەممىنى چۈشەندۈرۈپ ئۇنىمىغان بولسا، ئاندىن كېيىن سەن، ياق، مەن مۇشۇنداق يېنىۋالدىم، مەن كىرمەيمەن دېگەن بولسا، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن قازى ھۆكۈم قىلىدۇ. ھۆكۈم قىلغاندىن كېيىن ئاندىن كېيىن شۇ ھۆكۈمگە ئاساسەن بۇنىڭغا ئىسلام ھاكىمىيەت بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئۇنىڭكى ئىجرائاتى ئۆلتۈرۈش بولىدۇ. ئۇ بۇ يەردە بىر جامائەت يا بىر شەخسىي ئادەم قوپۇپلا، ما مۇرتەت بولۇپ كېتىپ دەپ ئۆزىنىڭ چۈشەنچىسىگە ئاساسەن ئۇنى كاللىسىنى كېسىدىغان، ئۇنى ئۆلتۈرىدىغان ئۇنداق بىر ئىش يوق. بۇنىڭكى قائىدىسى بار، ئۇسۇلى بار مۇرتەت بولۇپ كەتكەن بولسا. مانا مۇشۇنداق قىلغان گەپ. شۇ ئادەمنىڭ ئۆزىنى، ئۇنى سەن بىر ئۇنىڭكى نېمە ئۇ؟ شۇ ئادەمنىڭ ئۆزى يەنە ئاشۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېسە، بولمىدى دېسە قانداق بولىدۇ ھازىرقىدەك؟ يەنى پىتنە ئۇرۇش. بۇ نېمە ئۇ؟ سۇيىقەست. مۇسۇلمانلارنى مۇشۇنداق سەت كۆرۈش، بىر-بىرسى ئۇرۇشتۇرۇش. بۇ ئۇنداقچۇ بولمايدۇ. قازى قىلىدۇ بۇ مۇرتەتنىڭ ئۆزى. ئاندىن كېيىن ئىسلام ھاكىمىيەت بولغان بولسا، ھاكىمىيەتنىڭكى ئۆزى ئىجرا قىلىپ، ئاندىن كېيىن جازانى بېرىدىغان گەپ. مانا مۇرتەتنىڭكى بولۇپ كېتىشىنىڭ ئۆزى، مانا ئىسلامنىڭكى، مانا ئىماننىڭكى ئاساسى نېمە؟ ئالتە. ئالتە نەرسىنىڭ ئۆزىگە ئىنكار قىلىشى، شۇنىڭدەك قۇرئان ۋە ھەدىستە سەرىھ ئاشۇنداق ھۆكۈم بار تۇرۇپ، مانا ئۇنىڭكى تەلىماتىنى ئۇقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، چۈشەندۈرۈپ، چۈشىنىپ تۇرۇپ، مانا ئاشۇنداق ئاشۇنىڭكى قارشىسىدا ھەرىكەت قىلىپ، مەن بۇنىڭغا دېسىمۇ ئۇنىماي، ئۇنىڭغا ئىنكار قىلىپ، تېنىپ، ئۇنىڭغا ياق دەپ، ئۇنى مەسخىرە قىلىپ، كۆزگە ئىلماي، زاڭلى قىلىپ، مانا مۇشتاق قىلغان بولسا، مانا ئومۇم خالاس. ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى دىندىن چىقىپ كېتىدۇ. بىر ئادەمنىڭ ئۆزى گۇناھنى قىلىپ قويۇپ يا ئۇقماي قىلىپ قويۇش بىلەن چىقىپ كەتمەيدۇ، نەچچە قاتار دېيىلدى. باب المحاربين من أهل الكفر والردة. مانا بۇ ئەھلى كۇفر ۋە مۇرتەتلەردىن ئىبارەت بولغان، مانا قوراللىق، ھەر قوراللىق، مانا ئەكسىل ئىنقىلابى كۆتەرگەن كىشىلەرگە جازانى قانداق بېرىلىدۇ؟ ئۇنىڭكى جازاسى قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. باب قوله تعالى. بۇ ئاللا تائالانىڭكى تۆۋەنكى سۆزىنىڭكى بابىدۇر. مانا ئاشۇنداق قىلغان بولسا ئۇنىڭ جازاسى قانداق بولدى؟ جازاسى تۆۋەندە ئاللا تائالا قۇرئاندا بەركەتتى. ئۇ قابۇ. إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض. ذلك جزاء المفسدين، مۇشۇ ئايەت ئەمدى. مانا، ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا قارشى ئۇرۇش قىلغان ئادەملەرنىڭكى جازاسى نېمىدۇر؟ تۆۋەنكىدىن ئىبارەتتۇر. مۇشۇنداق ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا قارشى چىققان، ئاللا، ئاللانىڭ رەسۇلى دەپ شۇنىڭ ئۈستىگە قۇرۇلغان ئىسلامىي ھاكىمىيەتكە قارشى چىقىپ، ئۇنىڭكى مانا ھاكىمىيەت بۇزغۇنچىلىق قىلىپ، ئۇنى بۆلىمەن دەپ، ئۇنى يوقىتىمەن دەپ، ئۇنىڭ بىلەن بىرلىكتە كىشىلەرنىڭكى، پۇقرالارنىڭكى مانا ئامانلىقىنى ئۇنى ئېگىز-پەس قىلىپ، ئۆلتۈرۈپ، ماللىرىنى مۇسادىرە قىلىپ، ئاشتاق ئەسكى ئىش قىلىپ، ئاشتاق قىلغان بولسا، مانا، نېمە دەيدۇ؟ ويسعون في الأرض فسادا. مانا بۇلار شۇ ياشاۋاتقان زېمىننىڭ ئۆزىدە بۇزۇق، ئىسلام دىنىمىزغا مۇۋاپىق بولمىغان ئىشلارنى قىلىش ئارقىلىق خەقنىڭ مېلىنى بۇلاش، زېمىننى بۇلاش، مۇسادىرە قىلىش، ئۆلتۈرۈش، باسقۇنچىلىق قىلىش دېگەندەك مۇشتاق بۇزۇق ئىشلارنى قىلىپ مۇشتاق قىلغان بولسا، مانا بۇلارنىڭكى جازاسى نېمە؟ بۇلارنىڭكى جازاسى شۇكى، ئۇلارنى ئۆلتۈرىدۇ. ياكى دارغا ئېسىلىدۇ. ياكى ئۇلارنىڭكى قوللىرى ۋە پۇتلىرىنى ئوخشىمىغان تەرەپتىن، ما قولنى كەسسەك، ئوڭ قولنىڭ ئۆزىنى سول قولدىن، سول پۇتىنى كېسىدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ كېسىۋېتىشچۇ كېرەك. ياكى بولمايدۇ، ئۇلارنىڭكى ئۆزى زېمىندىن پالاش كېرەك. پالىنىدۇ دەيدۇ بۇنىڭ جازاسى. بۇ يەردە جازانىڭ ئۆزىنى، مانا، ئاللا تائالا بۇ يەردە ئۆلتۈرۈش، دارغا ئېسىش، قوللىرىنى شۇ كېسىش، مانا، پۇت-قوللىرىنى، ئۈچىنچى، تۆتىنچىدىن زېمىندىن پالاش. مۇشۇ تۆت دانە نېمە بار؟ جازاسى بار دېدى. بۇ يەردە أو كەلتۈردى. مۇشۇنىڭ ئىچىدە قانى قىلسىڭىز بولىدۇ دېگەن گەپ دەيدۇ ئۆلىمالار. لېكىن بۇ يەردە تەنۋىھ بولۇپ، شۇ قارشى چىققان كىشىلەرنىڭ ئۆزى بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، مانا بۇ پىقھى ئەھكاملىرىدىكى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، شۇ قارشى چىققان شۇ گۇرۇپ كىشىلەرنىڭكى شۇ جىنايىتى نېمە بولغان بولسا، ئەگەر ئۇ ئادەمنى ئۆلتۈرگەن بولسا، ئۆلتۈرۈش، ئۇ ئادەملەرنىڭ ئۆزى، ئۇ مۇسۇلمان، ئىسلام ھاكىمىيىتىنىڭ پۇقراسى ياشاۋاتقان ئەسكەر ۋە كىشىلەرنىڭكى ئۆزىنى ئەگەر دارغا ئاسقان بولسا، ئۇنىمۇ دارغا ئاسىش. ياكى ئۇلارنىڭكى ئۆزى، مانا ئۇلارنىڭكى، مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنىڭكى پۇت-قولىنى كېسىپ، مانا ئاشۇنداق كۆزىنى ئويۇپ قالغان بولسا، ئۇنىچۇ شۇنداق قىلىش. ئەگەر ئۇنداق قىلمىغان بولسا، بۇ بىر قانغا ئارىلىشىپ قالمىغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ قوشۇنغا كىرىپ كەپتۇ. شۇ ئىشنىچۇ قىپتۇ. ئۇ ئىشقا ئۇنىڭغا ھېچقانداق يولۇقماپتۇ. يولۇقمىغان بولسا، ئۇ كىشىنىڭكى ئۆزىنى زېمىننىڭ ئۆزىدە، يەنى ئۆزى ياشاۋاتقان ئاشۇ زېمىننىڭ ئىچىدە بۇنى نېمە قىلىپ شۇنى پالىۋاتىمىز. پالاپ يات بىر زېمىننىڭ ئۆزىگە ئاشۇ يەرگە ئاپىرىپ، ئۇ يەردە توختىتىپ قويىمىز. ئۇ يەرگە سۈرگۈن قىلىۋاتىمىز. ئايەتنىڭكى نېمىسى مۇشۇ. لېكىن بۇ يەردە نەپى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەمدى نەپى دېگەن گەپنىڭ ئۆزى، ئەسلى سۈرگۈن قىلىش دېگەن گەپ. سۈرگۈن قىلىشنىڭكى ئۆزىنى ئۆلىمالىرىمىز بۇنىڭدا ھەر خىل نېمە دەيدۇ. بەزى ئۆلىمالار بۇ ئايەت مۇتلەق بولغاندىن كېيىن زادى ئۆزى ياشاۋاتقان زېمىندىن ئايرىپ، باشقا بىر زېمىنغا يۆتكەپ ئاشۇ ئاپىرىۋاتساق، ئۇ بولىدۇ دەيدۇ. ياق، بەزى ئۆلىمالىرىمىز ياق، ئۇنى پالىساقمۇ، لېكىن ئۇنى ئۇ يەردە توختاپ قويۇشقا بولمايدۇ. ئۇ يەرگە ئاپىرىپ بۇنى تۈرمىگە سولايمىز دەپ مۇشۇنداق دەيدۇ. يەنە بىر ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى بۇ يەردە زېمىندا پالاش، يەنى يىراقلاشتۇرۇش دېگەن گەپ، ئۆزى ياشاۋاتقان ياكى زېمىننىڭ ئۆزىدە بولسىمۇ، ئۇنى ئادەمنى تۇتۇپ ئەكىپ نېمىگە، تۈرمىگە سولاش. مانا مۇشۇنداق جىنايەتنىچۇ قىلىمىز، مۇشۇنداق جازانىچۇ نېمە قىلىمىز، ئۇ چاغدا يۈرگۈزىمىز دەيدۇ. بۇ يەردە ئىنپا، نەپى دېگەن گەپنىڭ ئۆزىنى ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ بۇنى ئاشۇ تۈرمىگە سولايمىز دەيدۇ. يەنى ھازىرقى زاماندىكىدەك. مانا ھاكىمىيەت مۇشۇ ئىشنى قىلىۋاتىدىغۇ ئەمدى. مانا مۇشۇنداقچۇ قىلىمىز بۇلارنى. ئاي، ئۆزى ياشاۋاتقان يەردە نەپى دېگەن گەپ، زېمىندىن نەپكە ئايرىش دېگەن گەپ بولىدۇ. پالاشنىڭكى نېمىسى بار؟ ئۆزى ياشاۋاتقان، ئاي، تۇغقانلىرى ۋە ھاكازا ئايرىمىز دېگەن گەپ. ئايرىشنىڭكى ئۆزى، ئۆزى ياشاۋاتقان ئىسلام ھاكىمىيەت ياشاپ تۇرۇۋاتقان يەرنىڭ ئىچىدە بولىدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزىنى بىز پالايمىز دەپ ئايا قويۇۋەتسەك، يەنە ئۇ يەردە يەنە ئىشنى قىلىدۇ، قوشۇن توپلاپ، يەنە شۇ خاتا ئىشنى قىلىدۇ. ئۇنىڭدىن، ئۇنداق بولۇشنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن، ئاشۇ يەرنىڭ ئۆزىدە ئىسلام ھاكىمىيەت بۇنى ئەگەر شۇ جىنايەتنى قىلمىغان بولسا، ئادەمنىڭكى ئۆزىنى ئۆلتۈرۈش، پۇت-قولىنى كېسىش، دارغا ئېسىش دېگەندەك، مانا مۇشۇنداق قاراقچىلارنىڭكى ئۆزى، مۇشۇنداق بىر قان نېمە قىلغان، شۇ كىشىلەرنىڭ ئىچىدىن قوشۇلۇپ قالغان، يا قان ئاقمىغان، ياكى باشقا بىر خىزمەتنى قىلغان، شۇنىڭ بولۇپ قالغان، مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇنى مۇشۇنداق جازالايمىز دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. بۇ بىر ئىسلامىي دۆلەتنىڭكى، مانا شۇ ئىسلامىي دۆلەتكە قارشى چىقىپ، مانا ئىسلامىي دۆلەتكە قارشى چىقىپ، بۆلىمەن دەپ، ياكى ئۇنى يوق قىلىمەن دەپ، ياكى ئۇ مېنىڭ پىكرىم ئوخشىمايدۇ، بۇ ھەر خىل مەزمۇندا ھازىرقىدەك. مانا ھازىر ئىسلام دۆلەت بولمىسىمۇ، مانا بۇ نېمىكەن، بۇ ئوخشىمايدىكەن، ئانداق بولۇپ كەتتى، مانداق بولۇپ كەتتى دەپ، ئۇنى ئۆرۈۋاتىمىز، ئۇنىڭ ئورنىغا بىز قۇرىمىز دەپ، ئۇنىڭدىن كېيىن خەقنىڭكى ئاشۇ يەردىكى مال-مۈلكىنى بۇلاپ، ئۇنىڭدىن كېيىن مۇسادىرە قىلىپ، باسقۇنچىلىق قىلىپ، قۇل قىلىپ، زېمىننى مۇسادىرە قىلىش ئارقىلىق مۇشۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى جازاسى مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بولىدۇ. ئۇنىڭكى ئورنىغا قانداق قىلىش كېرەك؟ ئەگەر ئىسلام ھاكىمىيەتتە ئاشۇنداق بىر خاتالىق ئىش بولغان بولسا، ئۇنى مانا باشقا ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن، ئۇنى رەسمىي ئۇ ئادەم شۇ ھاكىمىيەتنىڭ ئۆزىگە مەسلىھەت بېرىدۇ. يەنى شۇ پادىشاھنىڭ، شۇ باشلىقنىڭ ئۆزىگە ئۇنى دەيدىغان گەپ، مۇنداق، مۇنداق بولۇپ قالدى دەپ، ئۇ چاغدا دەپ، ئۇ سەن ئۇنى دەپ، ئۇنى ئەمەس، سەننىڭكى قولۇڭدىمۇ شۇنى قىلىش كېرەك. مەن رائا مىنكۇم، نېمە دەيدۇ؟ فەليۇغەييىر بىيەدىھ. قولۇڭ بىلەن ئۆزگەرتىسەن، ئەگەر ئۇ مۇمكىن بولمىسا، تىلىڭ بىلەن، تىلىڭ بىلەن ئۆزگەرتىش بولمىغان بولسا، ئۇ چاغدا قانداق؟ قەلبىڭ نارازى بىلدۈرىسەن. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاشۇنداق مۇنكەر ئىش بولۇپ كەتتى دېگەن بولسا، ئۇ چاغدا سېنىڭ چۈشەنچەڭگە ئاساسەن شۇ ئىشنى شۇنداق قىلىسەن. ئۇنى ئاپىرىپ ئىسلام ھاكىمىيەتكە قارشى چىقىپ، خەقنىڭكى مال-مۈلكىنى بۇلاپ ئۆلتۈرۈپ قىلىشىڭ ئۈچۈن بولمايدۇ. بۇچۇ بولمايدۇ. ئەمدى ئىسلام ھاكىمىيەت بارمۇ؟ ھازىر دەۋردە يوق. دېدى يەھيا ئىبنى ئەبى كەسىر. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەبۇ قىلابەتۇل جەرمى، ھەرمى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مانا ئۇكەل قەبىلىسىدىن بولغان بىر قانچە نەپەر ئىنسانلارچۇ كەلدى. كېلىپ ئۇلار مۇسۇلمان بولدى. ئۇلار شۇ ئۇكەل قەبىلىسى، يەنى ئۇرەينە دەيدۇ، تۆۋەندە كېلىدۇ. ئاشۇلار كېلىپ شۇ ۋاقتىدا، ۋاي يا رەسۇلاللا، بىز مۇسۇلمان بولدۇق دېدى. مۇسۇلمان بولدۇق دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ھا ماقۇل بولدى دەپ، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادىتىدە ئەھلى سۇپپە، سۇپپە دەيدىغان بىر يەر بار. شۇ مەدىنەنىڭ مەسچىتىنىڭكى ئاشۇ ئەتراپى تامىغا سېلىقلىق، بىزنىڭكى ۋەتىنىمىزدە سۇپپا دەيمىزغۇ، سۇپپا دېگەن ئاشۇ ھويلىنىڭكى ئىچىدە مۇنداق ئەتراپى تام بىلەن مۇشۇنداق ھېلىقى نېمە بىلەن، كېسەك بىلەن قوپۇرۇلۇپ، ئوتتۇرىسىغا توپىنى قوشۇپ، گېزەم، مۇشۇنداق كىگىز بىر نەرسە كېرەكنى سېلىش ئارقىلىق ئولتۇرغان نەرسە سۇپپا. يەنى شۇ مەدىنەمنىڭكى ئۆزىدە ئاشۇنداق سۇپپا بارتى. يەنى شۇ يەردە تۇرىدىغان، ئۇ يەردە باشتا بىر جاي بارتى. ئۇنى تۇرىدىغان جاينىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى كىشىلەرنىڭ ئۆزىدە ئەھلى سۇپپە. شۇنىڭكى قاتارىدا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاشتاقتى. بۇ كىشىلەرنىڭ ئۆزى بىر 500-600 ئەتراپىدا ئىكەن. بۇ كىشىلەرنىڭ ئۆزى ئاشۇنداق، مانا ئەتراپتىن مۇھاجىر بولۇپ، ئاشۇنداق ئىمان ئېيتىپ كەلگەن. ئاشۇنداق بالا ۋاقىسى، ئۆي ۋاقىسى يوق. ئاشۇنداق پىداكار كىشىلەرنىڭ ئۆزى، مانا ئاشۇ يەردە تۇرغان جايى يوق بولسا، ئاشۇ يەردە تۇراتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كىشىلەرنىڭ ئۆزىنىمۇ ئاشۇ يەردە تۇرغانغا ئاشۇ بەكسىدىكەن. بۇلار ئاشۇ يەردە ياشايدىكەن. شۇ كىشىلەرنىڭ قاتارىدا تۇرىدىكەن. تۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلار بىر مەزگىل تۇرغاندىن كېيىن اجتاحوا المدينة. ياراشمىدى. مانا ئۇلار مەدىنەمگە ياراشمىدى. يەنى مەدىنەمگە ياراشمىدى دېگەن گەپ. يەنى مەدىنەمگە ئۇلارنىڭكى تەبىئىتى ماس كەلمىدى. ئۇلارنىڭ تەبىئىتى ماس كەلمەي، شۇنىڭ بىلەن مەدىنەنىڭ ھاۋاسى بىر خىل، ئۇلارنىڭ ياشاۋاتقان ئۇ شەھەرنىڭكى ئۇكەل قەبىلىسىنىڭكى ئۆزىنىڭكى ھاۋاسى بىر خىل ئىكەن. بىر خىل بولغاندىكىن يەكلەپ ئۇ چاغدا ئۇلار شۇنىڭ بىلەن يەكلەپ قالدى دەيدۇ. يەكلەپ قالغاندىن كېيىن ئۇ چاغدا يەنە ھەر خىل كېسەل بولىدۇ. ئىچى سۈرۈپ، ئاشۇنداق ھەر خىل كېسەل مۇشۇنداق بولىدىغان گەپ. ھە، بۇ ھازىرقى دەۋردىمۇ شۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى شۇكى، كەلگەي سەدىقە، مانا، سەدىقە تۆگىسىنى قېشىغا كىرىشنى بۇيرۇدى. ئەمدى يەنە بىر رىۋايەتتە تۆۋەندە كېلىدۇ. ئۇلار ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بولغاندىن كېيىن، يا رەسۇلۇللا، بىزگە مۇشۇ بىر سۈتنى تەلەپ قىلىپ، مۇشۇ تۆگىنىڭ سۈتىنى بەرسىلە، بىز سۈت ئىچكۈمىز كېلىۋاتىدۇ دەيدۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ گېپىگە ئاساسەن ئەتراپتىن شۇ ۋاقىتتا كەلگەن، شۇ ۋاقىتتا كەلگەن سەدىقە تۆگىلەر باركەن. شۇ تۆگىنىڭكى، مانا پالان ئادەم بېقىۋاتىدۇ، شۇ تۆگىنىڭكى نېمىسىنى بېرىڭلار، سۈتىنى بېرىڭلار دەپ، ئاشۇنى ئىچىڭلار دەيدۇ. ھە، ماقۇل دەپ ئۇ يەرگە باردى ئەمدى. ما رىۋايەت سەل قىسقا. شۇنىڭ بىلەن ئۇلار ئۇنى تۆگىنىڭكى سۈتىنى ۋە سۈيدۈكىنىچۇ ئىچىدۇ. مانا بۇ ھەدىس بىر قانچە قېتىم كىتابى تاھارەتتىن ئۆتۈپ كەتتى. مانا ئۇلارنىڭكى ئۆزىنىڭكى سۈتىنى ئىچسە، ئۇ توغرا. لېكىن سۈيدۈكنى ئىچىدۇ. سۈيدۈكنىڭكى ئىچىشنىڭكى ئۆزى بۇ بولامدۇ، بولمامدۇ؟ شۇڭا بەزى كىشىلەرنىڭ ئۆزى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بەزى رايونلارنىڭ ئۆزىدە يەنە مۇشۇنداق ئىشچۇ ھازىرچۇ بار. شۇڭا ئەھلى زاھىرنىڭ ئۆزى بۇ پاكىز دەپ ئاشۇنداق كېسەل بولۇپ قالسا ئىچسە پايدا قىلسا بولىدۇ دەيدۇ. لېكىن بىز بۇ ئىشنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە خاس بولغان بىر نېمە ئۇ خۇسۇسىيەت. پەيغەمبەر بولغاندىن كېيىن ئاشۇنداق نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بەلكىم بۇنى ۋەھىي قىلىش ئارقىلىق ئاللا تائالانىڭكى بۇنى بىلگەن بولۇشى مۇمكىن. بىلگەن بولغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۈيدۈك ۋە سۈتلەرنىڭ ئۆزى ئۇ ئادەمگە پايدا قىلىدۇ دەپ شۇنى نېمە قىلغان، ئۇنى بۇيرۇغان. ئەمما بۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام خاس بولغاندىن كېيىن ئۇنىڭدىكى ئادەملەرنىڭ ئۆزى بۇ سۈيدۈكنى ئىچسە بولمايدۇ. چۈنكى سۈيدۈك پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن بۇ نېمە ئۇ؟ پاسكىنا. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر قانچە نېمىلىرى بار، ھەدىسلىرى بار. ھەدىسكە ئاساسەن ئەنە بىر قەبرىنىڭ قېشىدا كېتىپ بارتىيۇ دېگەن مەزمۇندا بىر قانچە ھەدىس بار. شۇ ھەدىسنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى ئۆزى ھازىر نېمە قىلىۋاتىدۇ، ئازابلىنىۋاتىدۇ. ئۇنىڭكى ئازابنىڭ سەۋەبى ئانچە چوڭ بىر نەرسە ئەمەس. ئۇنىڭكى بىرى بۇلار سۈيدۈكتىن ئۆزىنى نېمە قىلمايتتى، ئۇلار ئۆزىنىچۇ، ئۆزىنى ساقلىمايتتى. سۈيدۈكنى نېمە قىلغان، سۈيدۈككە چېچىراپ كەتسىمۇ، سۈيدۈكنى ئاپىرىپ بۇ يەرگە قولى يۇيۇپ بولسىمۇ، مۇشۇنداق قىلىپ، مانا، ئۇنى سۇ بىلەن يۇيۇپ مۇشۇنداق قىلمايتتى. مانا مۇشۇ سەۋەبنىڭكى ئۆزىدىن ئۇلار قەبرىدە ھازىر ئازابلىنىۋاتىدۇ دېگەنلىدەك مانا مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. مانا مۇشۇ ھەدىسنىڭ جەھىتىدىن ۋە ئۇنىڭدىن باشقا بىر ئومۇمىي ئايەتنىڭكى نېمىسىدىن بۇ سۈيدۈكنىڭكى ئۆزى پاسكىنا، نىجىس. نىجىس بولغاندىن كېيىن بۇ يەردىكى نىجىسنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ئۆزىنىڭكى خۇسۇسىيەت پەيغەمبەر بولۇشى بىلەن بۇنى دۇرۇس قىلدى. ئۇنىڭ بۇ كىشىگە زات، بۇ كىشىگە خاس بولغان زات، بۇ كىشىگە خاس بولغان بىر ئىش. ئۇنداق بولغاندىن كېيىن سىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇنىڭدىكى كىشىلەرنىڭ ئۆزىچۇ بۇ يەرگە قېلىشقىچۇ بولمايدۇ دەيمىز ئەمدى. شۇنىڭ بىلەن ئۇلار شۇ ئىشنى قىلدى دېگەندەك ئۇ يەرگە بېرىپ تۆگىنىڭ سۈيىنى ۋە سۈتىنى ۋە سۈيدۈكىنى ئىچتى. شۇنىڭ بىلەن ئۇلار ساقىيىپ قالدى. ساقىيىپ قالغاندىن كېيىن ئۇلارنىڭكى كۆڭلىگە ھەم جىن كىردى-دە ئەمدى. رەسمىي ئىسلام دىنىغا كىرگەنلىك ئەمەس ئۇلار. ئۇلار كىرگەندىن كېيىن شۇ دىنى يېنىپ كەتتى بۇلار دەيدۇ. قورسىقىغا جىن كىرىپ، ھە، مۇشۇ تۆگىنى ئوغرىلايدۇ دەپ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، ئۇلار مانا ئۆلتۈردى، ئۇلار بۇ تۆگىنى باقىدىغان كىشىلەرنىڭ ئۆزىچە ئۆلتۈرۈۋەتتى. ئۇ بىر قانچە، بىر كىشى، بىر ئىسمى نېمە، بىر كىشى، بىر ئىككى كىشى. شۇ بۇنى ئۆلتۈرۈۋەتتى. شۇ ئۆلتۈرۈپ كەتكەن، ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن ئېلىپ كەتتى، بۇلار تۆگىنى شۇ ئېلىپ كەتتى. ۋاي، بۇ خاسىيەتلىك تۆگە ئىكەن بۇ. بۇ سۈتى بىلەن سۈيدۈكىنى ئىچىپ قويسا، بىز ساقىيىپ قالدۇق، دەپ، مانا، مۇشۇنچە ئۆلۈپ كەتتى بۇلار. مانا، ئېلىپ كەتتى. شۇنىڭ بىلەن، تۆگىنى ئېلىپ كەتتى. شۇنىڭ بىلەن، ئەۋەتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى ئارقىسىدىن ئىنسانلارنى قوغلاپ ئەۋەتتى. يەنى بۇ ھەدىس بىر قانچە رىۋايەت، تۆۋەندە ئۇنىڭ تەپسىللىرى چىقىدۇ. شۇنى ئېلىپ كېلىندى بۇلارنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن ئېلىپ كېلىندى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى شۇ ئەتىگەندە، شۇ ئەتىگەندە تۇرغان ۋاقتىدا، يا رەسۇلۇللا، ۋاي مۇشۇنداق، ئا تۆگىنىڭكى ئۆزىنى، ئاشۇ ھېلىقى ئەھلى، نېمىدىن، ئۇكەلدىن كەلگەن قەبىلىدىكى ئاشۇ مۇسۇلمان كىشىلەرنىڭكى ئۆزى مېنى مۇرتەت قىلىپ، ئانى ئۆلتۈرۈپ، مېنى مۇشۇ تۆگىنى ئېلىپ قېچىپ كېتىپتۇ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئارقىدىن بىر قانچە كىشىلەرنى ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن دەرھال يەنە بىر يىراق يەرگە كەتمەپتىكەن، شۇنى تۇتۇپ ئەكېلىدۇ. بۇ غۇدات، يەنى غۇدات ئەتىگەن ۋاقتى بوپتىكەن. شۇنى ئېلىپ كەلگەندىن كېيىن ئۇلارنى ئۆلتۈرۈشتە ئۇلارنىڭكى قولىنى، پۇتىنى كېسىپ، ئۇلارنىڭكى ئۆز كۆزىنى ئويۇپ، ئاشتاق قىلىپ قىيناپ ئۆلتۈرۈپتىكەن. مۇنداق ۋەھشىي ئەمدى. بۇ كۇپۇر ئەمدى بۇ. كۇپۇرنىڭ ئىشى شۇ. شۇ بىلەن ئۇلارنى ئېلىپ كەلگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ قولىنى كەستى، ئۇلارنىڭ قوللىرىنى، پۇتلىرىنى كەستى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ كۆزلىرىنى ئويدى دەيدۇ. ئويۇپ ئاشتاقچۇ قىلدى. ئاندىن كېيىن، ثم لم يخصمهم حتى ماتوا. ئاندىن كېيىن داغلىمىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى شۇ داغلىمىدى. ھەسەمە يەھسىمۇ ھەسمەن دەيدۇ، سۇندۇردى، يەنى توختاتتى دېگەن گەپ. يەنى بىر ئادەمنىڭكى بەدىنىدە ئۇ يەردە قان چىققان بولسا، ئۇنى داغلاپ، ما قان چىقىپ كەتمىسۇن دەپ ئاشۇنداق داغلايدىغان ئىش بار. مەسىلەن، ئوغرىنىڭ قولىنى كېسىۋاتسا، نېمە قىلىۋاتسا، بۇ ئۆلتۈرۈش بولمىغاندىن كېيىن، ئۇنى جازالاش بولغاندىن كېيىن، ئۇنى شۇنداق قىلىدىغان گەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى جازالىغاندىن كېيىن، ئۇلارنىڭكى مانا ئاشۇنداق قانىچۇ توختىماي، مانا ئاشۇنداق ئاقسۇن دەپ قاقىدىن ئۇنى داغلاپ، ئۇ چاغچۇ قىلمىدى دەيدۇ. ئاشۇنداق ئېقىپ، ئاشۇنداق قىينىپ ئۆلسۇن دېدى. ھەتتاكى بۇلار بۇنىڭ بىلەن نېمە قىلىپ كەتتى؟ ئۆلۈپ كەتتى. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزنىڭكى ئىچىگە بىر ئادەم، ئىسلام دىنىمىزگە كىرىپ، بىر مۇسۇلمان بولۇپ، بىر ئادەم مۇرتەت بولۇپ، مانا مۇشۇنداق ئىسلام دىنىمىزنىڭ ئامانلىقى، جەمئىيەتتىكى ئامانلىقىنى بۇزۇپ، ھاكىمىيەتنىڭكى، ئىسلام دىنىمىزدىكى ئاشۇنداق بۇيرۇققا ئۇنىماي، ئاشۇنداق قارشى چىقىپ مۇرتەت بولغان بولسا، بۇنىڭكى جازاسى مۇشۇنداق بولىدۇ. ئۇ قانداق قان بولسا، ئۇلار شۇنداق قىپتىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلدى، مۇشۇنداقچۇ بولىدۇ بۇ جازا، دەيدۇ. بۇ مانا ئاشۇ ئايەتكە ئاساسەن نېمە قىلغان، بۇنىچۇ بېجىرگەن. بابۇن. لەم يەھسەمىن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا داغلىمىدى پەيغەمبەر، ئوت بىلەن داغلىمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەھلى رىددەتتىن، مۇرتەتتىن بولغان ئىسلام دىنىمىزغا، مۇسۇلمانلار ئىسلام ھاكىمىيىتىگە قارشى چىققان ئاشۇ توپلانغان كېلىدىغان قوشۇنلارنىڭ ئۆزىنى نېمە قىلمىدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام داغلىمىدى، ھەتتاكى ھالاك بولۇپ ئۆلدى. مانا مۇشۇنداق قىسىم نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. ئەمدى بۇ ئىشنىڭكى ئۆزىنى، مانا يۇقىرىقى ئاشۇ ئايەتتىكى تۆت دانە جازا بار. بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، بۇ ئىشنىڭكى ئۆزىنى، بۇ ئاشەدىكى ئاشۇ نېمىگە، دۆلەتنىڭكى مەسئۇلى بولغان قوماندانغا نېمە مۇپەۋۋەز، شۇنى تاپشۇرىمىز. ئۇ قانداق ئىجرا قىلسا، شۇ تۆتنىڭكى بىرىنى قىلسىچۇ بولىدۇ دەپمۇ قارايدىغانلار بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئۇنى شۇنداق بىر جىنايەت قىلغاندىن كېيىن، ئۇنى ئۆلتۈرۈش بولغاندىن كېيىن، مۇرتەت بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ ئۇ كىشىلەرنى ئۆلتۈرۈپ، ئاشتاق كۆز ئويۇپ، پۇت-قولىنى كېسىپ، ئاشتاق قىلىۋاتىپ، قانى توختاپ قالسۇن دەپ، ئۇنى داغلاپ، ئۇنداق قىلماي، ئۇلار نېمە بولۇپ كەتتى؟ ئۆلۈپ كەتتى. بۇنىڭ جازاسى ئۇ شۇنداق قىلغانتى، شۇنداق ئۆلۈپ كەتكەن. بۇنىڭ جازاسىمۇ شۇ، شۇنداق بولغان. ئەبى قىلابىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. نېمە؟ ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەستى ئۇرانىيلارنى. مانا ئۇكەل قەبىلىسىنىڭكى ئىچىدە كىچىك بىر قەبىلە باركەن، ئۇرانىي دەيدىغان. ئۇرانىي قەبىلىسىدىن بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نېمە قىلغان؟ پۇت-قولىنى ئاشتاق كېسىپ، ئاشتاق قىلغانتى ۋە ئۇلارنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام داغلاپ، ئۇ قاننى توختىتىپ، ئۇنداق ئىشنى قىلمىغانتى، ھەتتاكى بۇ ئۆلۈپ كەتكەنتى. ئاشتاق قىلسىمۇ، ئەگەر ئاشتاق جىنايەت قىلغان بولسا، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئىسلام دىنى ھەمىشە ئۇنداق يۇمشاق، ئۇنداق نېمىسى رەھىمدىل، ئۇنداقچۇ ئەمەس. دۈشمەنگە دۈشمەن، قارشى تۇرغان ئادەم قارشى، قانداق ئۇرۇشقان بولسا، شۇ پېتىم ئۇرۇش قىلىپ، ئىنتىقام ئۆچىچۇ ئېلىشچۇ كېرەك. مۇشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇ يەر شارىنىڭ ئۆزىدە رەسمىي پۇت تىرەپ تۇرالايدىغان گەپ. بولمىسىچۇ، بولۇپ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە پۇت تىرەپچۇ تۇرالمايدۇ. شۇنىڭ بىلەن مۇستەملىكە ئايلانغاندىكى، كاپىرنىڭ قولىغا چۈشكەندىكى كۆردۇق ئۆزىمىزنىڭ قانداق بولغانلىقىنى. ئاشتاق چۈشۈپ قالىمىز. ئىسلام دىنىدىكى داۋاملىق مۆمىن مۇسۇلمان توغرا ئۆز ئوتتۇرىدا رەھىمدىل بولۇش، گەپ بىر-بىرسى بىلەن نېمە قىلماسلىق، ئۇرۇشماسلىق، خاپا بولۇشماسلىق، ھاقارەتلىك قىلماسلىق، ئىتتىپاق، ئىناق بولۇش. ئىچىنى ئاغرىتىش، ياردەمدە بولۇشقا نېمە قىلىدۇ؟ تەرغىب قىلىدۇ. لېكىن دۈشمەنگىچۇ ھەرگىز رەھىمچىلىك قىلمايدۇ. قانداق قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا مۇشۇنداق جازالىدى. ئەگەر ئۇنىڭغا قارشى چىققان ئادەم بولسا، ئۇ پەيغەمبەر مانا ئىسلام، مانا مۇسۇلمانلارمۇ ئۆز قولىغا قورال ئېلىپ، ئۆزىدىكى زېمىننى قانداقكى بەدر ئۇرۇشى، ئۇ نېمە، ئۇھۇد ئۇرۇشى، خەندەك ئۇرۇشىنىڭ ئۆزىدە، مانا خەندەك كولاش ئارقىلىق ئۆزىنىڭ زېمىنىنى ئۇلار قانداق قىلغان؟ مەدىنەنىڭ ئۆزى قوغدىغان. ئاشۇنداق قوغدايسىز. ئاندىن كېيىن سىزنىڭ دۆلىتىڭىز ئاندىن كېيىن تۇرىدۇ. ئاندىن كېيىن ھۆر مۇستەقىل بولۇپ ياشايسىز. بولمىسىچۇ؟ شۇنداق قىلماپتۇق. مانا، بىزنىڭ ئىلگىرىكىلەر، خاپا بولسا بولمايدۇ. بىز قىلدۇق مۇنداق بولسا. بىزمۇ قىلالمىدۇق. بۇ بىر بابتۇر. سورۇلمىدى مۇرتەت مۇھارىبىنلارنى، ھەتتاكى ئۆلدى ئۇلار. مانا ئۇلارغا ھەتتا ئاش پۇت-قولىنى كۆزى ئويۇپ ئاشتاق قىلساقمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار ئۇسساپ كەتسىمۇ، ئۇلارغا نېمە بېرىلمەيدۇ؟ سۇچۇ بېرىلمەيدۇ. ئۆلگەن قەدەر. ئاشتاق ئۆلىدۇ دەيدۇ. ئاشتاق جازالايمىز. ئەسلىدە بىزنىڭكى ئىسلام دىنىمىزدا بۇنداق بىر ئىشنى قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. يەنى مۇسۇلمانلار بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مۇسلەت دەيمىز. ئۇ نېمە ئۇ؟ مۇسلەت. مۇسلەت بولغاندىن كېيىن ئەسلى بىر ئادەمنىڭكى قولىنى، پۇتىنى، قولىنى كېسىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق قىيناپ ئۆلتۈرۈشنىڭ ئۆزى بۇ ھارام. بۇ نېمە ئەمەس ئۇ؟ قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. لېكىن مۇرتەت بولغان كاپىرلارنىڭ ئۆزى ئاشتاق قىلغان بولسا، بۇنىڭكى جازاسى ئاشتاقچۇ بېرىلىدۇ. ئاشتاق نېمە قىلىدۇ؟ بېرىلىدۇ. لېكىن مۇسۇلمانلار ئۇنداق ئىشنى قىلىشقا بولمايدۇ. نورمال ئۇنداق ئىشنى قىلمىغان بولسا، ئاپىرىپ ئۇنى نورمال ئۆلتۈرىمىز يا كاللىسىنى كېسىمىز، ئۇنى قىيناپ، ئۇرۇپ، ئۇنداق بۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. لەم يۇسقا دېگەن ساقا يەسقىدىن چىققان، نېمە ئۇ؟ مەجھۇل مۇزارى. يۇسقا، ئەسلى يۇسقا. ناقىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، كەلدى ئۇكەل قەبىلىسىدىن بولغان بىر گۇرۇپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغىچۇ كەلدى. كى بولغان ئىدى، ئۇلار سۇپپىدە بولغان ئىدى. كېلىپ ئاندىن كېيىن نەدە بولغان؟ ئەھلى سۇپپىنى قاتارلىق ئاشۇ ئادەم كېلىدىغان بىر تۇغقىنى، بىر كىرىدىغان ئۆيى بولمىغاندىكىن، ئاشۇ يەردە ياشاڭلار دەپ ئاشتاق قىلغان. بۇ قاراڭچى ياشلار ئىكەن ئەمدى. شۇنىڭ بىلەن مۇۋاپىق كەلمىدى، ياراشمىدى، ئۇلار مەدىنەمگە ياراشمىدى. يەنى مەدىنەمنىڭكى ھاۋاسى ئۇلارغىچۇ خېلىچۇ كەلمىدى. كەلمىگەندىكىن ئۇلار دېدى، يا رەسۇلاللا، ئەبغىنا رىسلەن دەپتۇ. ئەبغا يۇبغى ئىبغائەن دېگەن تەلەپ قىل. بەغا يەبغى دېگەن تەلەپ قىل دېگەن گەپ. ھەم چېكىدىن ئاشتى دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن تەلەپ قىلسىلا، مەن ئىزدەپ تېپىپ بەرسە بىزگە رىسلنى. نېمىنى؟ سۈتنى. رىسىل دېگەن گەپنىڭ ئۆزى تۆگىنىڭ سۈتىنى، ئاپئاق سۈتنىڭ ئۆزى رىسىل دەيدىكەن. بىزگە سۈت بەرسىلە، بىز سۈت ئىچىمىز كېلىپ كېتىپ بارىدۇ، شۇنىڭ بىلەن ساقىيىشىمىز مۇمكىن دېگەن گەپ ياكى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلى ئۈچۈن بۇ سۈتنى مەن تاپالمايمەن. لېكىن شۇكى قوشۇلغايسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تۆگىسىگە شۇ، نېمە قىلسا، قوشۇلغايسەن. يەنى ئۆزۈمدە ھېلىقى تەكەللۇمدىن ما غايىب نېمىسىگە ئىلتىپات بار. ئەسلى مېنىڭكى تۆگەمگە دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۆگىسى دەپ، ئايەت پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا بىر ئادەمنى قانداق ئاشۇنداق گەپ قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۆگىسى قوشۇلغان دېگەن گەپ ئىسلامىي ھاكىمىيەت. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەينى زامانىدا دۆلەتنىڭ ئۆزى شۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاشۇ ئەتراپتا كەلگەن، سەدىقە قىلىپ كەلگەن كۆگىنىم بار، تۆگە بار، سىز شۇ يەرگە بېرىڭلار، شۇ بار دېدى. شۇڭا كەلدىلەر، ئۇلار ئۇ تۆگىنىڭ قېشىغا كەلدى، ئۇنىڭ سۈتىدىن ۋە سۈيدۈكىدىن ئىچتى، ھەتتاكى مانا ساقايدى. ساقايغاندىن كېيىن ئۇ سەمرىدى تېخى، ساقىيىپ، سەمرىپ، بىر قانچە كۈن كېتىدىكەن-دە بۇلار. ئاشۇ يەردە ئىچىپ قالغاندا 5-10 كۈن، بىر ئايدەك ئۇ ساقىيىپ، سەمرىپ قىلىپ بولغۇچە، بىر ۋاقىت كېتىدۇ، 2-3 ھەپتە. شۇنىڭ بىلەن ئۆلتۈردىلەر ئۇلار، ھېلىقى تۆگىۋاتقان ئادەم ئۆلتۈرۈۋەتكۈچى قورسىقى جىڭ كېسىپ، ۋاي، ئېلىپ قاچىلى دەپ، ئەمدى مۇرتەت بولدى. شۇنى ھايداپ ئېلىپ كەتتى ئۇلار، زەۋتنى، يا شۇ تۆگىنىڭ ئۆزىنى. نېمە قىلىپ كەتتى؟ ھايداپ ئېلىپ كەتتى. ھايداپ ئېلىپ كەتكەندىن كېيىن كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا سارىھ، يەنى مۇغىس، يەنى بىر توۋلىغان ئادەم، ياردەم تەلەپ قىلغان ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپتۇ. ئو، يا رەسۇلاللا، دەپ ۋارقىراپ. مۇشۇنداق، مۇشۇنداق قىلىپ كەتتى. مۇشۇنداق قارىغانچە، ئۇ ھېلىقى تۆگە باققان ئادەمنى ھەممىنى ئۆلتۈرۈۋېتىپتۇ، تۆگىنى ئېلىپ كېتىپتۇ. بۇ، ئاشۇ ئۇقەل، ئۇرەين قەبىلىسىدىن بولغان، دەپتۇ. دېگەندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئەۋەتتى ئىزدىگۈچىلەرنى ئۇلارنىڭكى ئارقىسىدىن. تەلەپ دېگەن تالىبۇننىڭ نېمىسى ئۇ؟ جەمئىسى، راكىب، رەكەب دېگەندەك. شۇنىڭ بىلەن كۆتۈرۈلمىدى كۈندۈز، ھەتتاكى ئۇلارنى شۇ ئېلىپ كەلدى. يەنى كۈندۈز كۆتۈرمەي، ئاشۇ ئۇلغاش ۋاقتى بولغۇچىلىكلا ئۇلارنى شۇ نېمە قىلىپ كەلدى، كۆتۈرۈپ شۇ، ئۇلارنى شۇ ئەكەلدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇيرۇدى، مانا شۇ ھېلىقى مەسامىر، مانا مېخقا نېمە قىلدى؟ مېخلارغا، مىسمارۇن دېگەن نېمە؟ مېخ، مەسامىر دېگەن مېخلار. ئاشۇ مېخلارنى ئەكېلىشكە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى. شۇڭا ئۇ مېخنى قىزىتىلدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇ كىشىلەرنىڭ ئۆزىنى شۇ مېخلار بىلەن شۇ داغلىدى. كۆزىنى ئاشتاق سۈرتكەندەك، مانا قىزىتىپ ئاشتاق نېمە قىلدى ئۇنى، كۆزىگە بىر نەرسە سۈركىپ ئاشتاق قىلغاندا بۇنى سۈركىدى. ۋە ئۇلارنىڭ قولى ۋە پۇتىنى كەستى. ۋە ئۇلارنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۇنى داغلاپ ئۇنداقچۇ ئىشنى چۇ قىلمىدى. ئاندىن كېيىن قىلمىغاندىن كېيىن تېخى ئاندىن كېيىن تاشلاندى ئۇلارنى ھەررە دېگەن جايدا. مەدىنەنىڭكى شەھەر ئەتراپىدىكى بىر تاشلىق جاي باركەن. ئۇ تاشلىق جاينىڭ ئۆزى نېمە دەيدىكەن ئۇنى؟ ئەرەبچىدە ھەررە، ھەررەتۇن دېگەن گەپ، قىزىق جاي دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن تاشلىق جاي. شۇ قىزىپ كېتىدىغان ئاشۇ جايغا ئاپىرىپ، ئاشۇ يەرگە تاشلىۋېتىپتۇ ئەمدى. ئۆلەدى. شۇنىڭ بىلەن ھالىتىكى بۇلار مانا سۇ تەلەپ قىلىدۇ. سۇ تەلەپ قىلسىمۇ ئۇلارغا سۇچۇ بېرىلمەيدۇ. ھەتتاكى شۇڭا بۇ شۇ ئۆلۈپ كەتتى دەيدۇ. مانا مۇشۇنداق ئېغىر جازا ئالغان. بۇ ئىبرەت. ئۇنىڭدىكى كىشىلەرنىڭ ئۆزى نېمە قىلمايدۇ؟ ھەرگىز ئىشنى قىلمايدىغان گەپ. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ قىلابە، مانا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۆگىسىنى ئوغرىلىغان ۋە تۆگىنى باققان ئادەمنى ئۆلتۈرگەن ۋە ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا نېمە چىققان؟ قارشى چىققان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە كېلىپ، ئىسلامىي دۆلەتنى نېمە قىلغان؟ ئۇ يەردە قۇرغان. بۇ ئىشنىڭكى ئۆزى ھىجرەتنىڭكى 7-8-يىلى بولغان ئىش. ئۇنداق بولغاندىكىن ئىسلامىي دۆلەتنى ئۆزى قۇرغاندىكىن، ئىسلامىي دۆلەتكە قارشى چىقىپ، مۇشۇنداق سەن مۇسۇلمان بولغاندىكىن، ما يەردە ھاكىمىيەت بار، ھاكىمىيەتنىڭكى ئاشۇ قانۇن نىزام بويىچە سەن ياشايسەن. بىر-بىرسىنى مۇشۇنداق ئۇرۇپ، تىللاپ، ئۆلتۈرۈپ، مېلىنى بۇلاپ قىلساڭ بولمايدۇ دېگەن گەپ. بۇنىڭغا ئۇنىمىغاندىكىن بۇ ئىسلامىي دۆلەتنىڭ نېمىسى قۇرۇلمىسى. ئۇنداق بولغان بۇ ئادەم قارشى ئۆلتۈرۈپ ئاشۇنداق قىلغاندىكىن، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا نېمە قىلغان بولدى؟ قارشى چىققان بولدى. بۇنىڭكى جازاسى يۇقىرىقىدەكچۇ بولغان. شۇ بولغان دەيدۇ. بابۇ سەبرى نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەئيۇنەل مۇھارىبىن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئىسلام دۆلىتىگە قارشى چىققان قوراللىق كۈچلەرنىڭكى كۆزلىرىنى مانا نېمە قىلىش، ئۇنى مانا ئويۇش. نېمە قىلىش، ئۇنى ئويۇشنىڭكى دۇرۇس بولۇشنىڭكى نېمىسى ئۇ؟ بابى. دەيدۇ. ئەمدى سەمەرە يەسمۇر دەپ كەتسە، ئۇنى ئاش قوزۇق بىلەن ياكى ئاش مېخ بىلەن ئاپىرىپ، ئۇنىڭ كۆزىنىچۇ ئويغانلىقىنى دەيدۇ، سەمەر دەيدۇ. مانا مۇشۇنداق قىسمى نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن. ئەگەر ئاش قىلغان ئادەمنىڭ جىنايىتىگە قاراپ ئەمدى. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن مەن ئۇكەل قەبىلىسىدىن بولغان بىر گۇرۇپ ئادەم ياكى بولمايدۇ ئۇرەينە قەبىلىسىدىن بولغان، بۇ بىر قانچە قەبىلە ئىكەن، ئاشۇ يەردىكى چوڭ قەبىلىنىڭ بىر تارماق قەبىلىسىنىڭكى ئۆزى. بۇ يەردە بىر نەچچە ئادەم، ۋاي، مەن مۇسۇلمان بولدۇق دەپ كېلىپ، ئۇ يەردە مۇشۇنداق بولىدىكەن. مانا بۇلارنىڭ ئۆزى، شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ئۇلار مانا كەلدى. ياكى ئۇكەل ياكى ئۇرەينە قەبىلىسىدىن بىلمەيمەن دەيدۇ. شۇ ئەبۇ قىلابە ئەنەسنى پەقەت ئاشۇ ئۇكەل قەبىلىسى دېگەنلىكىنى بىلىمەن. يەنى بەزى رىۋايەتتە ئۇرەين دېگەنلىكى بار. شۇ بىلەن كەلدى، بۇلار مەدىنەگە شۇ كەلدى. ۋاي، بىز مۇسۇلمان بولدۇق دەپ كەلدى. كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا مانا نېمىنى بۇيرۇدى؟ مانا قىسقانى. مەدىنەگە كىرىپ، ئۇندىكى ئەھلى سۇپپىدا ئۇ يەردە ياشىدى. ياشىغاندىن كېيىن ئۇ مەدىنەنىڭ ھاۋاسى مانا ئۇ يەردە ماس كەلمەي، بىرەر ئىككى ھەپتە ئۆتىدىغان گەپ. بىرەر ئىككى ھەپتە. ئۇ يەردە ئاغرىپ، ئۇلار ئاشتاققاندىن كېيىن، ئاندىن كېيىن رىۋايەت ئۆزى بىر سۈت بەرسە دېدى، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام، سۈتنى ئۆزى بەرگەن بولدى. مانا، مانىڭدا شۇنىڭ بىلەن ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نىكاھنى نېمە قىلدى؟ بۇيرۇدى. يەنى سېغىلىدىغان تۆگىنىڭ ئۆزىنىچۇ بۇيرۇلدى. بۇيرۇدى. لىقاھ دېگەن گەپ سۈت بىلەن سۈت سېغىلىدىغان تۆگىنىڭ ئۆزى لىقاھ دەيدۇ. شۇ بۇيرۇدى. ۋە بۇيرۇدى ئۇلارنى شۇكى، مانا نېمە قىلغاي ئۇلار، ئۇلار ئۇ يەرگە چىققاي، چىقىپ ئۇلارنىڭكى نېمە سۈتلىرى ۋە سۈيدۈكىنىڭ ئۆزىنى ئىچىشكە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇيرۇدى، بۇيرۇدى. شۇنى ھاماقۇل دەپ ئۇلار ئىچتى، ھەتتا ۋاقتىكى ساقىيىۋىدى، ئۆلتۈردىلەر ئۇلار. مانا شۇ نېمىسىنى، تۆگىنى باققان كىشىنى ۋە تۆگىنى شۇ ئېلىپ كەتتى. نەئەم دېگەن گەپ، نەئىمنىڭكى جەمئىسى تۆگىلەرنى ئېلىپ كەتتى، ئېلىپ كەتتى. شۇنىڭ بىلەن يەتتى بۇ ئىش پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەتىگەندە نېمە قىلغان؟ يەتتى. يەتكەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى ئارقىسىدىن، يەنى ئىزىدىن، مەن تەلەپ قىلىپ ئىزدىگەن ئادەمنىڭ ئۆزى ئەۋەتتى. شۇنىڭ بىلەن كۈندۈز كۆتۈرۈلمەي ھەتتاكى ئۇلارنى ئېلىپ كېلىلدى. ئېلىپ كەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى بۇيرۇدى، شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى قولىنى، پۇتلىرىنى شۇ كېسىلدى، ئۇلاردىكى كۆزلىرى ئويۇلدى. ئۇلارنىڭكى ئۆزىنى مانا ھەررە دېگەن قىزىق جاينىڭ ئۆزىگە ئۇ يەر تاشلاپ قويدى. ھالىدىكى سۇ تەلەپ قىلىدۇ ئۇلار. شۇنداق قىلسىمۇ ئۇلارغا سۇ بېرىلمەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بۇ جازانى بېرىشنىڭ ئۆزى ئۆلۈش. نېمە قىپتۇ؟ ئۇنى ئۆلتۈرۈش. قىيناپ ئۆلتۈرۈش. ئۇنداق بولغاندىن كېيىن سۇ بەرگەن بولسا ياكى ئۇنى دالغان بولسا نېمە بولىدۇ؟ ھايات قالىدۇ دېگەن گەپ. ئۇ چاغدا ھايات قالغاندىن كېيىن بۇ يەردە بۇنى ھايات قالدۇرۇش ئەمەس، ئۇنى ئۆلتۈرۈش بولغاندىن كېيىن شۇڭا ئۇ يەرگە ئۇلارغا مانا نېمە قىلدى؟ ئۇ يەر داغلاش ياكى سۇ بېرىش دېگەن ئىشنى چۈ قىلمىدى. چۈنكى ئۇلارنىڭكى قىلغان جىنايىتى ھېلىقى تۆگىنى بېقىۋاتقان باققۇچىلارغا ئاشۇنداق قىلىقلىق. ئاي، ئۆلتۈرۈپ، پۇت-قولىنى كېسىپ، ئويۇپ ئاپىرىپ، ئاشۇ تاشقا تاشلىۋېتىقلىق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغان. دېدى ئەبۇ قۇلابە، مانا بۇلار مانا ئوغرىلىغان ۋە ئادەم ئۆلتۈرگەن ۋە ئۆزىدىكى ئىمانىدا كاپىر بولغان مۇرتەت كىشىلەر بۇلار. شۇڭا پەيغەمبەر مۇشۇنداق قىلغان. ۋە ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا قارشى ئۇرۇشچۇ قىلغان كىشىلەر بۇلار. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مۇرتەتلەرنىڭكى ئۆزىگە بېرىلىدىغان بۇ جازانىڭ ئۆزى مۇشۇ. بۇ نېمە؟ ئۇ كاپپارەت. بۇ نېمە؟ ئەسلى ئىسلام دىنىمىزدا بېرىلغان جازانىڭ ئۆزى مۇسۇلمان بولۇپ قالغان بولسا، ئۇنىڭكى جازاسى كاپپارەت بولىدۇ، بۇ يۇقىرىدا دەپ ئۆتۈلدى. مۇشۇنداق مانا، ئانچە جازالانغان بولسا، بۇ دۇنيانىڭ ئۆزىدە گۇناھ ھەممىسى ئاپئاقچە بولىدۇ. لېكىن ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم. مانا مۇشۇنداق بولۇش ئۇلارغا دۇنيادا رەسۋاچىلىق ۋە ئۆلگەندىكى تېخى قاتتىق نېمە بار، ئەڭ چوڭ بۈيۈك بىر ئازاب بار دېدى. بۇ ئازابنىڭ ئۆزى مانا ئىككى خىل ئازاب بار دېدى. ئەسلىدە بىر مۆمىن مۇسۇلماننىڭ ئۆزى ئىسلام ھاكىمىيەتتە بولغان بولسا، ئۆتكەزگەن جىنايەتنىڭ قارشىلىقىدا بۇ ئادەم جازالانغان بولسا، ئۇ چاغدا بۇ جازانىڭ ئۆزى ئۆلگەندە بولمايدۇ، تۈگەيدۇ. ئەمدى بۇ ئايەت مۇشۇنداق دەپتۇ دېسە، ئەگەر مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، بىر سوئال چىقىپ قالغان بولسا، ئۇ چاغدا ما ئايەتنىڭ ئۆزى كاپىرلارغا قارىتىلغان گەپ. نېمە، ھېلىقى ئۇبادە ئىبن سامىتنىڭكى دەۋاتقان ھېدىسىنىڭكى ئۆزى، بۇ مۇسۇلمان تۇرۇپ جازالانغان بولسا، ئۇ جازالارنىڭ ئۆزى كاپپارەت بولۇپ، بۇ دۇنيادا جازالىنىپ قالغان بولسا تۈگىدى. ئۇنىڭكى نېمىسى ئۆلگەندىكى بولمايدۇ دەپ، ئۇنىڭكى قارىتىلغان يېرى نېمە، ئۇ كاپپارەت بولۇپ مۇسۇلمان قارىتىپ، مالى نېمە بولدى؟ كاپىر بولدى. كاپىر بولغاندىن كېيىن ما جازا، ما دۇنيادا ئۆزى مۇشۇنداق جازالىنىدىغان گەپ. ئۆلگەندىن كېيىنمۇ يەنە نېمە بار؟ دوزاختا كۆيىدىغان گەپ، ئىككى خىل ئازاب بار. ئايەتتە قاراتقان يېرى ئاۋۇ، ھېدىسنى قاراتقان يېرىنى دەيمىز ئۇنى. مانا مۇشۇ دەيمىز ئەمدى. بابۇ فەزلى مەن تەرەكەل فاۋاھىشە. مانا بۇ بىر كىشىنىڭكى پەزىلىتىدىكى بابىدۇركى، تەرك ئەتتى ئۇ كىشى پاۋاھىشنى، ئەڭ سەت قىلىقنى تەرك ئەتسە، ئۇنىڭكى ئۇ ئادەمگە پەزىلەت، ساۋاب، ئەجىر مانا قانداق بولىدۇ، دەرىجىسى قانداق بولىدۇ، مۇكاپاتى قانداق بولىدۇ، مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. ئەمدى بۇ يەردە بابۇ فەزلى مەن تەرەكەل پاۋاھىش. بۇ زىنا، زانى، يەنى زىنانى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، مانا ئايەتتە دېگىنىمىزدەك، ئەسلى بۇ كىتابۇل مۇھارىبىننىڭكى ئۆزىنى بۇ يەردە ئەمەس، ئاۋۇ بابۇ، يەنى كىتابۇ ئىستىتابىل مۇرتەددىن دېگەن ئاشەگە قويۇشقىچۇ كېرەكتى. ياكى بولمايدۇ، بۇنى كىتاب دېمەي، باب، باب دەپ قويۇش كېرەكتى دەيدۇ. چۈنكى ما يەردە زىنانىڭكى زانى، زىناخور كىشىلەرنىڭكى نېمىسىگە نېمە قىلىدۇ؟ ئۆتىدۇ، ما يەردە نېمىسى. تۆت دانە باب باركەن، بۇ تۆت دانە بابنى تۈگەپ، شۇڭا مانا ئۆتىدۇ. ئەمدى پاۋاھىش. پاۋاھىش دېگەن نېمە؟ پاۋاھىش دېگەن گەپنىڭ ئۆزى بۇ جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇپرىتى پاھىشەتۇن. پاھىشەتۇن دېگەن گەپ نېمە؟ پاھىشەتۇن دېگەن گەپ ئەسلى پوش دېگەن گەپ بولىدۇ. پوشتىن چىققان بولغاندىكىن، بۇ ئەڭ سۆز ۋە قىلىقنىڭ ئىچىدىكى ئەڭ سەت قىلىقنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ پوش دەيدۇ. پوش دەيدۇ. ئەمدى مايا قۇرئانى كەرىمدە زىنانىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇ چاغدا پاھىشە دەيدۇ. ۋەلا تەقرەبۇ زىنا ئىننەھۇ كانە پاھىشە ۋە سائە سەبىلا دەيدۇ. ئەمدى ما ھەدىسنىڭكى ما يەردە دېگىنى ئەڭ نېمە سەت قىلىق ۋە سەت سۆزلەر بار. يەنى شۇنىڭ ئىچىدە نېمە؟ زىنا. ھەم زىنانىڭ ئۈستىدە. شۇ زىنادىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭ ئۆزىنى زىنا قىلىمەن دېگەن پۈتۈن ئىمكانىيىتى بار بۇ ئادەمگە. شۇنداق قىل دەپ مېنىمەن دەپ تۇرىدۇ. ھەم قىچىرىۋاتىدۇ، ھەم ئۇنىڭغىچۇ قىزىقتۇرۇۋاتىدۇ. شۇنداق تۇرۇقۇ مەن بىر مۇئمىن، مۇسۇلمان، مەن بۇ ئىشنىچۇ قىلماسلىقىم كېرەك. ئەگەر قىلىپ قالسام، بۇ دۇنيادا جازالانمىسام، ئۇ دۇنيادا مەن ئوتتا كۆيىمەن دېگەن مۇشۇنداق نىيەت بىلەن بۇ ئادەم ئۇ ئىشنى ئىمكانى بار تۇرۇقۇن، ئەمدى قارشى تەرەپنى شۇنداق قىزىقتۇرۇپ، شۇنداق ئادەمنىڭ نېمىسى قوزغاپ تۇرىدىغان ئاشۇنداق بوپ تۇرغان. مانا مۇشۇنداق ھالەتتە ئۇ ئادەم ئۆزىنى تۇتۇۋالغان بولسا، بۇ ئادەمگە مانا قانداق مۇكاپات بېرىلىدۇ؟ قانداق نېمە بېرىلىدۇ بۇنىڭغا؟ ئەجرىچۇ ئەزىم بولىدۇ. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ پاۋاھىش. پاھىشەتنىڭ نېمىسى ئۇ؟ جەمئىسى. جەمئىسى بولغاندىكىن شۇڭا ئەڭ سەت قىلىق بولغاندىكىن شۇڭا لۇت ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قومىگە، مانا ئەر كىشى، ئەر كىشى قىلىدىغان ئىش بولغاندىكىن شۇ ۋاقىتتا لۇت ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قومىگە نېمە دېگەن؟ ئەتەئتۇنە پاھىشەتە. سىلەر ئەڭ سەت قىلىق بولغان، تارىختىن بۇيان ھېچقانداق بىر ئادەم قىلىپ باقمىغان مۇشۇنداق بىر ئىشنى قىلامسىلەر دەپ ئىنكار قىلىپ، مانا ئاشۇ ئەر كىشىلەر، ئەر كىشىنىڭ ئۆزى زىنا قىلىشنىڭ ئۆزى پاھىشە دەپ نېمە قىلغان ئۇ يەردە ئاتىغان. ۋەلا تەقرەبۇ زىنا ئىننەھۇ كانە پاھىشەتەن ۋە سائە سەبىلە. بۇ يەردىكى پاھىشىنىڭ زىنا ئەمدى. قالغان باشقا قىلىقنىڭ ھەممىسىمۇ ھەم ئۇنىڭ ئىچىگە كىرىدۇ، شۇ ئىشلىتىلگەن يەر قاراپ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەتتە دانە كىشى بار. ئۇلارغا ئاللا تائالا سايە بېرىدۇ قىيامەت كۈنى. سايە بېرىدۇ، ئۆزىنىڭكى سايىسىدا بىر سايىچۇ بېرىدۇ. بۇ يەردە فى زىللىھى دېگەن گەپ، ئۆزىنىڭ سايىسىدا دېگەنى ئۆزىگە مەنسۇپ بولغان ئالاھىدە ئۇلۇغ بىر نېمە بار؟ بىر سايە بار. نېمىشقا ئۇ ئالاھىدە ئۇلۇغ دەيمىز دېسە، چۈنكى ئاللانىڭكى ئاشۇ كۈننىڭكى ئۆزىدە ئاللانىڭكى ئۆزىنىڭكى سايە بولمىسا، ھىمايە قىلىش ۋە قوغدىشى شۇ چاغدا ئازاب ئوقۇبەت شۇ كۈننىڭ ئۆزىدىن ئاشتاق قىلمىغان بولسا، ئۇ ھېچقانداق بىر ئادەم ئۇ ئىككى تەرەپ قارايدىغان، ما يېنىمدىكى بالامتى، ما خوتۇنۇمتى، ئاتا-ئانامتى دەيدىغان كۈن ئەمەس. ھەممىسى ئۆز ھالى بىلەن مۇشتاق قالىدىغان بىر كۈن. ئۇ كۈننىڭ ئۆزى، قۇياشنىڭ ئۆزى ئادەمنىڭ تۆپىسىدە نەيزىدەك تۇرغان. ھەممە ئادەم چېكەتكىدەك ئاشۇ ئۆزىگە نېمە قىلىشنى بىلەلمەي، مانا دوزاخنىڭ ئۆزى ئاشتاق تۇرغان. ئۇ پۈتۈن دۇنيا، پۈتۈن بۇ نېمىنىڭ ھەممىسى شۇنداق ۋەيران بولۇپ، ئاشتاق بولۇپ كەتكەن. بۇ دېگەن گەپنى راست چىققاندىن كېيىن، ھە، قىيامەت راست بوپتۇ، مېنىڭ ئەھۋالىم نەگە كىرىپ كېتەر دەپ ھەممىسى يوغەمدە تۇرغان. تۇرغان بولغاندىن كېيىن پەقەت شۇ كۈننىڭ ئۆزىدە ئاللا، يەنى زىللى دېگەن گەپ، سايىسى دەيمىز، يەنى ئاللانىڭ ھىمايىسىدە. ئاللانىڭكى ھىمايىسىدە ئۇنداق ئىش بولماي، ئاش ئاللانىڭ ھىمايىسىدە بولىدىغان قىيامەت كۈنى يەتتە دانە تۈرلۈك ئادەمچۇ بار. مانا ئاللانىڭ سايىسىدىكى، يەنى يەۋمە لا زىللە ئىللا زىللۇ. مانا ئۇ كۈن بىر كۈندۇركى، مانا سايە يوق، پەقەت ئاللانىڭ سايىسى بار. ئۇ كۈننىڭ ئۆزىدە سايە قىلدى، سايىڭ چۈشمىدىكى، سايە چۈشمىدە قىلىۋالساڭلار، ساياڭغا ئېلىۋالساڭلار دەيمىز. ھىمايە دېگەن گەپ. بۇ يەردىكى مەنىسى شۇ. يەنى ئۇ كۈننىڭ ئۆزىدە ئاللانىڭ ھىمايىسىدىن باشقا ھېچقانداق بىر ئادەمنىڭ ھىمايىسى يوق. ما دۇنيادا ھەر قانداق قوماندان، پادىشاھ، مانا ھوقۇقدار، مۇشتۇمزور، مۇشۇنداق بىر باشلىقلار بار. ئۇ بۇنداق بولسىمۇ، لېكىن ما دۇنيادا قىلسىمۇ، لېكىن ئۇ دۇنيادا ھەممە ئادەم نېمە قىلىدۇ؟ ئۆز ھالى بىلەن قالىدىغان گەپ. ئۇنچە قىلىدۇ. پەقەت ئاللانىڭ ھىمايىسى بولسا، ئانى قوغداپ. ما دۇنيادا ۋاي باشلىقتى، ئا ئادەمتى، مانداق قىلسا مېنى قوغداپ قالدى دېگەن بىلەن، ئا دۇنيادىچۇ يوق. پەقەت ئاللا بار. مانا شۇ كۈننىڭ ئۆزىدە ئاللا تائالا يەتتە تۈرلۈك ئادەمنى شۇ ھەر قانداق بولۇۋاتقان شۇ ئاز نېمىدىن ئۇنىچۇ قوغداپچۇ قالىدۇ. ئەمدى بۇ ھەدىس شۇ. لېكىن يەنە بىر ھەدىستە بىر قانچە نېمىلەر بار، يەنە شۇ ئاللانىڭكى ھىمايىسى بولغان سايىدىچۇ، سايە دەپتۇ قالىدۇ دەيدىغان يەنە بىر قانچە شۇ كىشىلەر بار. بۇنداق بولسا بۇ نېمە؟ بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە يەتتىسى بار دېگىنى مۇشۇ سۈرىنىڭ ئۆزى گەپ قىلىۋاتىدۇ، مۇشۇ گەپنى قىلغان. ئۇنىڭدىن كېيىن يەنە شۇ باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ يەرگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە باشقا تۈرلۈك سايىدە بولغان ئادەملەرنى ئۇنى نېمە قىلغان، ئۇنى ما يەردە يوق ئادەمنى ئۇ يەردىچۇ دېگەن. يەنى بۇ ھېسابتا بىر 10-15 ئەتراپىدىچۇ بولىدۇ ئەمدى. مانا بىرىنچىسى، ئىمامۇن ئادىل. بۇ يەردە ئىمام دېدى، ما مەسچىت ئىمامى ئەمەس. ما ھاكىمىيەت تۆپىسىدىكى مەسئۇل كىشىلەر. يەنى نېمىلەر؟ باشلىق بولغان كىشى. يەنى بۇنى شۇ ۋاقىت ئۆزىدە نېمە دەپ ئاتايتتى؟ ئىمام. چۈنكى ئىمام دېگەن گەپ باشلىق، يەنى ئەممە دېگەن گەپنىڭ باش، باش بولدى دېگەن گەپ، بېشىدا ئالدىدا ماڭىدۇ دېگەن گەپ. يەنى ئانداق بولغاندىكىن ئەڭ ئۈستىدە بولىدۇ دېگەن گەپ، بېشىدا بولىدۇ دېگەن گەپ، ئانداق بولغاندا بۇ يەردىكى دۆلەتنىڭ مەسئۇلى بېشىدا. بېشىدا بولغاندىكىن شۇ ئىمام بولىدۇ. ھەر قانداق بىر مەسئۇل كىشىكى ئۆزىنىڭكى ئاشۇ مەسئۇل بولغاندىكىن ھوقۇق تۇتۇپ، ھوقۇق شۇ ئۆزىنىڭكى قول ئاستىدىكى كىشىلەرنىڭكى ھەممىسىگە نېمە قىلىدۇ بۇ ئادەم؟ مانا ئادىلچۇ ئىش قىلىدۇ. ئادالەت قىلىدۇ. ما ئادەم مانداقتى، ماڭا بەك دوڭغايتتى ياكى پۇل بەردى، يا ئانداق دەۋاتىدۇ، مانا مانداق، مانا دېمەيدۇ. پەقەت ئادىلكى، ئۇ ئادىل نە بىلەن، نېمە بىلەن بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭ ھەر قانداق چۈشەنچىسى ئەمەس، قۇرئان ھەدىسىدە ئاساس قىلغان نېمە؟ ئادالەت. ئىسلام دىنىنىڭ ئۆزى، قۇرئاننىڭ ئۆزى نېمە؟ ئادالەت. شۇ بويىچە نېمە قىلىدۇ؟ ئەمەلچۇ قىلىدۇ، ھۆكۈم قىلىدۇ، باشقۇرىدۇ. مانا مۇشۇ كىشىلەرگە ئاللا تائالا شۇ كۈندە نېمە بولىدۇ؟ سايىچۇ بېرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئىسلامىي ھاكىمىيەتتىكى باش بولغان كىشىلەرنىڭ ئۆزى ئادىلچۇ بولۇشى كېرەك. ئادىل بولۇپ، مانا كۈنىمىز مۇشتاقچۇ نېمە بولىدۇ، مانا راۋان بولغان. ئىككىنچىسى، ۋە شابۇن نەشەئە فى ئىبادەتىللا. ئىككىنچى تۈرلۈك ئاللا ھىمايىسىگە ئالىدىغان كىشىنىڭكى ئىككىنچىسى، مانا ئاللانىڭكى ئىبادىتىدە، ئاللاغا ئىبادەت قىلىشتا چوڭ بولۇپ يېتىلگەن ياش بالىلار. يەنى كىچىك ۋاقتىدىن تارتىپ، ئاشۇ بالاغەت يەتكۈچە، ئاش ئارىلىقتا بۇ ئادەم مەن ئوينىۋالاي، ئايال ئا ئىشنى قىلىۋالاي، ئۇخلىۋالاي، مۇنداق دېمەستىن، ياش ۋاقتىدىن تارتىپ ئاللاغا ئىبادەت قىلىپ، شۇ پېتىم بۇ ئادەم شۇنىڭ ئۈستىدە نېمە قىلىپ كەتتى؟ ئۆلۈپ كەتتى. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئاللا بۇ كىشىگە نېمە بېرىدۇ؟ شۇ كۈننىڭ ئۆزىدە سايىچۇ بېرىدۇ. قوغدايدۇ يەنى. ئۈچىنچى كىشى، بىر ئادەم بار. بۇ ئادەم ئاللا تائالانى ئۆزى خالىي بولغان ۋاقتى ئۆزىدە ئاللانى ئەسلەپ، شۇنى ئاللانى ئەسلىگەندىن كېيىن ئاللانىڭ ئازاب، ئوقۇبەت، قىيامەت مۇشتاق بولىدۇ، قەبرىدە مۇشتاق بولىدۇ، ئازاب مانداق، قىيامەت، دوزاخنىڭ ئازابى مانداق دېگەندىن كېيىن رەسمىي قەلبى يۇمشاق ئادەمنىڭ ئۆزى بۇنىڭدىن قورقۇپ، ئىمانى رەسمىي مۇستەھكەم بولۇپ، مانا ئاشۇ ئىمان ئېيتقان نەرسە كۆزى بىلەن كۆرگەندەك ئاشۇ ھالەتكە كەلگەن ۋاقتىدا ئاللانىڭ ئازابىنى ئويلاپ بۇ نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ كۆزىدىن ئىختىيارسىز ھالەتتە ياش تۆكۈلۈپ كېتىدۇ. ئۆزى خالىي ۋاقتى دەيدۇ. خەقنىڭ قېشىدا رىيا قىلىپ بۇنداق كۆزلىمە ئەمەس. مانا مۇشۇ ئادەمگە ئاللا تائالا ئۆزىنىڭكى ئاشۇ ھىمايىسىگە ئېلىپ، شۇ كۈننىڭ ئۆزىدە ئۇ ئادەم شۇ ئازابتىن نېمە قىلىپ قالىدۇ؟ قۇتۇلۇپ قالىدۇ. ئۇ چاغدا قالغان خەلق ۋارا-جۇرا ئىشتاق تۇرسىمۇ، بۇ ئادەملەر شۇنداق راھەت ئاشۇ يەردە تۇرىدىغان گەپ. تۆتىنچىسى، بىر ئادەمكى، ئۇ ئادەمنىڭكى قەلبى مەسچىتكە نېمىدۇر، باغلاقلىقتۇر، ئېسىللىقتۇر. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى تاشقىرى دۇنيانىڭ ئۆزىدە، مەسىلەن، دېھقانچىلىق، چارۋىچىلىق، تىجارەت، دۇنيا ئىشلىرى قىلسىمۇ، لېكىن داۋاملىق بۇ ئادەمنىڭكى قەلبى قانداق قىلىپ مەن بەش ۋاق نامازنىڭ ئۆزىنى مەسچىتتە ئوقۇيمەنكى؟ ما مەسچىتتە نامازنىڭ ئۆزىنى ئۆز ۋاقتىدا ئوقۇش بىر گەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئەسلى پەرز نامازدىكى ئورنى نېمە؟ مەسچىت. مەسچىت بولغاندىكىن، يەنى دېمەك، بۇ ئادەم داۋاملىق ئىشلەۋېتىپ بولسىمۇ، قانداق قىلىپ ئۇنىڭ قەلبى، يەنى خىيالى نېمىدە؟ مەن ما نامازنى نەدە كېتىۋالسام، يەنە مەن نەدە مەسچىت باردۇ؟ ما پېشىن ئوقۇپ بولغاندا نامازنى نەدە ئوقۇيامەن؟ يەنى قالغان ۋاقىتتا دۇنيانىڭ ئىشىنى قىلىپ يۈرۈپ، ئۇنى توسۇپ قويۇپ ساقلاپ تۇرۇڭ ئەمەس. يەنە شۇنداق قىلىپ نامازگە ئوقۇپ بولغاندىن كېيىن ناماز شامنى نېمە ئوقۇيامەن دەپ، يەنە ئۆزىنىڭ ئىشىنى قىلىپ، دېھقان چارۋىچىلىق ئىش قىلىپ، مانا مۇشۇنداق قىلغان كىشىنىڭ ئۆزى، بۇ نېمە بولىدۇ؟ ئاللا تائالانىڭ ھىمايىسىگە ئېرىشىپ، ئۇ كۈننىڭ ئۆزىدە شۇ ئانداق ئېچىنىق ئىشچۇ بولمايدۇ. ئۇنى قۇتۇلۇپ قالىدۇ. مانا دېمەك، نامازنى ئۆز جايىدا ئوقۇپ، مەسچىتنىڭ ئورنىدا داۋاملىق ئوقۇسام بولىدۇ دەپ بۇنىڭ پەزىلىتىنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن، يەنە دېمەك، بۇ ئادەم ئۆزى ئالاھىدە بۇنىڭغا ئەھمىيەت بەرگەندىن كېيىن، ئۇنىڭدىن باشقا بولغان ھالال ھارام مەسىلىسىنىڭ ئۆزى نېمە قىلىدۇ بۇ ئادەم؟ جەزمەن مانا ئەھمىيەت بېرىدۇ دېگەن گەپ. دېگەن گەپ. يەنى دېمەك، مەسچىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئويلاپ، ئەمدى ئىشلەۋاتىدۇ بىر ئادەم. مانا دېھقانچىلىق قىلىۋاتىدۇ، چارۋىچىلىق قىلىۋاتىدۇ ياكى تىجارەت قىلىۋاتىدۇ. مۇشۇنداق بولسىمۇ، لېكىن ئۇ ئادەمنى قانداق قىلىپ مەن بىر ۋاق بولسىمۇ ياكى بىر كۈننىڭ ئىچىدە مەسچىتتە ئوقۇيمەنكى دەپ داۋاملىق مەسچىتنى ئەسلەپ تۇرغان، نامازنىڭ ۋاقتىنىڭ ئۆزىدە ھازىرقىدەك مانا ئىسلامىي مۇسۇلمانلار بار يەردە مەسچىتتە ئەزان چىقىپ ئوقۇيدىغان گەپ. باشقا يەرنىڭ ئۆزىدە داۋاملىق قەلبى سائەتكە قاراپ، ياكى ئۆزى قەلبى پېشىن ۋاقتى بولغانمىدۇ، يا ئەسىر ۋاقتى بولغانمىدۇ، مەسچىتتە بولغان بولسا مۇشۇنداق ئوقۇۋالغان بولسام دەپ، ئاشۇنداق بولمىغاندىكىن ھەر قانداق قىلارمەن دەپ. مانا مۇشۇنداق ئۆتكەن بولسا، بۇ مانا مۇشۇنىڭ دائىرىسىگە كىرىدۇ. كىرگەندىن كېيىن ئاللا ئۇ كۈننىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ قالغان ئادەمنى شۇنداق ۋارقىراپ، جارقىراپ، ئاشۇنداق، نەچچە ئادەمنى تە سۇنىڭ ئىچىدە تۇرۇۋاتقان، يىلىننىڭ ئىچىدە قاينىۋاتقان، ۋارقىراۋاتقان، جارقىراپ، بۇ كۆرۈنۈش ئادەمنىڭكى ما ئەقىل كۆتۈرەلمەيدۇ. شۇ كۈننىڭ ئۆزىدە ئاللا بۇنداق ئازابتىن بۇلارنىچۇ قۇتۇلدۇرۇپچۇ قالىدۇ. ئۇنداق ئىشچۇ بولمايدۇ. ئەمدى، بەشىنچى، بىر ئىككى ئادەم بار. كى مانا دوست بولۇشىدۇ، ياخشى كۆرۈشىدۇ، بۇ ئىككى ئادەم ئاللانى دەپ ياخشى كۆرۈشىدۇ. يەنە بىر رىۋايەتتە ئاللانى دەپ ياخشى كۆرۈپ، ئاللانى دەپ ئايرىلىپ كېتىدۇ. مانا مۇشۇ ئىككى كىشى جەزمەن ئاللانىڭكى شۇ كۈننىڭ ئۆزىدە ھىمايىسىچۇ بولىدۇ. مانا ئاللا ئۈچۈن دوست بولۇش ئەڭ نېمە ئۇ؟ كاتتا بىر نېمە؟ ئىبادەت. ئۇ ئادەمنىڭكى پۇلى، مېلى، ھوقۇقى، ئابرۇيى، ئىناۋىتى بار. ياكى بولمايدۇ ماشىنىسى بار، يا گېپى بار، ياكى بولمايدۇ، نېمىسى بار، يېمەك ئىچمىسى مېھماندوست. مەن شۇنى دەپ، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلاي، پۇل بار، ئازراق پۇل دېسەم بېرىپ تۇرىدۇ ياكى نېمە قىلىدۇ دېگەن مەقسەتتە ئەمەس. پەقەت بۇ ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئەمەل قىلىدىغان، مانا كىشىنىڭ ھەققىنى يەۋالمايدىغان، يالغان گەپ قىلمايدىغان، ھارام ئىشنى قىلمايدىغان ئادەم. قۇرئان، ھەدىس نېمە دېسە، شۇنى قىلىدىغان ئادەم. ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ياخشى كۆرىدىغان ئادەم. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئادەمنى مەن مۇشۇ ۋاقىتتا مەن ياخشى كۆردۈم دەپ، ئۇ ئادەملەر شۇنى ياخشى كۆرۈپ، ئانا بۇ ئادەمنى دوست ساناپ ئۆتۈپ، ئانا چىرايلىق مۇشۇنداق ئۆتۈپ قالغان بولسا، مانا بۇ ئادەممۇ شۇ كۈننىڭ ئۆزىدە ئاللانىڭ ھىمايىسى بولۇپ، ئۇ ئادەمگىمۇ ئۇنداق قىيىنچىلىق ئەھۋاللار ئۇ كۈندىكى بولمايدۇ. بۇ ھۇببۇ فىللا، بۇغزۇ فىللا، ئاللا ئۈچۈن ياخشى كۆرۈش، ئاللانى دۈشمەن كۆرۈش. بۇ ئىسلام دىنىمىزدىكى ئەڭ چوڭ نېمە بۇ؟ بىر ئىبادەت. مانا بىزنىڭكى ئۆزىمىزدە، بىزدە مۇشۇنداق خۇي، مۇشۇنداق نېمە، چۈشەنچە بولمىغانلىقى ئۈچۈن، مانا ئاللا رىزالىقى ئۈچۈن بولمىغانلىقى ئۈچۈن، مانا ھوقۇق، ئابرۇي، ئىناۋەت، مۇشۇنداق ھەر خىل دۇنياۋى مەنپەئەتنى دېگەنلىكىمىز ئۈچۈن، بۇ ئىشىمىزنىڭكى ئۆزى ئەمەلگە ئاشماي، شۇڭا قانداق قىلىۋاتقان گەپ؟ مانا مەغلۇپ بولۇۋاتقان گەپ. بەشىنچى، نېمە، ئالتىنچى. بىر ئادەم بار، مانا مۇشۇ بابقا چېتىقلىق ئەمدى بۇ. كى ئۇ ئادەمنى بىر ئايال چاقىرىدۇ. دەئەت. بىر ئايال، ئەسلى ئەر كىشى ئايالغا ئاكتىپ بولىدۇ. ئۇنداق قىلماستىن، بۇ بىر ياخشى ئادەمكەن. شۇنداق بولسىمۇ، لېكىن ئايال ئۇ ئادەم نېمە قىلغان گەپ؟ چاقىرغان گەپ. چاقىرىشنىڭكى شەكلى ياكى ئېغىز ئارقىلىق، ياكى ھازىرقى دەۋرىمىزدە قىلىقى، سۆزى، كىيىم-كېچىكى، ھەرىكىتى ئارقىلىق چاقىرىدۇ. نېمە ئۇ چاقىرىشنىڭ جىق، تۈرى جىق. ئاغزى چاقىرىدۇ، مە كېلىڭ دەيدىغان گەپ، ياكى گەپ قىلىپ مۇشۇنداق چاقچاق قىلىپ مۇشۇنداق قىلىدىغان گەپ، ياكى مېڭىش تۇرۇشى. ھازىرقىدەك يولغا چىقسا ئاشۇنداق تەخەيدەك مېڭىش، كىيىم-كېچەك، ئەنە ھەممە يېرىنى ئوچۇق قىلىپ قويۇش، شۇنىڭدەك مانا ھەر خىل پىتنە نېمە قىلغان، قوزغىغان يەرنى ئۇنى ئوچۇق قىلىپ ئاشۇنداق قىلىش، مانا ئۆزىنى ئاشۇ يەرگە بېرىپ نېمە قىلىش، مانا ھازىرقى ئاياللارنىڭكى مۇشۇنداق نەرسىنى ئۆيرەنگەن ئۆزى شۇ. مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئەگەر شۇ ئاياللارنىڭ ئۆزى شۇ ئەسلى ئىستىلى چاتاق. چاتاق بولغاندىن كېيىن ئەگەر ئۇنىڭغا دېسە ياق دېمەيدۇ ھەركىم. شۇنداق دەپ تۇرغان. مانا ئۇ ئادەم نېمە دەپتۇ؟ ئۇ ئادەم شۇنداق قىلىپ تۇرسىمۇ، ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ كۆزىنى يۇمۇپ، ياق، مەن ئۇنى قارىمايمەن، ئۇنداق قىلمايمەن، ياق، ئۇ ئىش بولمايدۇ دەپ، مانا مۇشۇنداق ئۇنىڭدىن قورقۇپ، مانا مۇشۇنداق قىلىپ، شۇنىڭ بىلەن ئۇ ئايالنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ مەنسەپنىڭ ئىگىسى ئىكەن. يەنى ھوقۇقدار. ھوقۇقدار دېگەن ئالا چىرايلىق، ئاجايىپ تازا بولىدۇ. شۇنىڭدەك ئۇ ئادەم، ئۇ ئايال نېمە ئىكەن؟ مانا ھوقۇقدار ۋە گۈزەللىكنىڭ ئىگىسى. ھەم گۈزەللىك بولسا بىر گەپ، ئۇنىڭدىن كېيىن مەنسەپ بولسا ئۇ ئايالنىڭكى ئۆزىنىڭكى نەسىبىسى، ئاتا-ئانىسىنىڭكى نەسىبىسى ناھايىتى چىرايلىق، ئەڭ ئېسىل، باي مۇنداق بولسا، ئۇنداق ئاياللارمۇ ئاجايىپ چىرايلىق بولىدۇ ئەمدى. كېلىشكەن، راست نېمە قىلغان. شۇنداق بىر ئايالنىڭ ئۆزى ئۇ ۋاقىت ئۆزى ئەر كىشىنى تېخىمۇ قىزىقىدىغان گەپ. ھەم نورمال بولسا ئانچە قىزىققاندىكى شۇنداق بولسىمۇ، مانا ئۆز نەپسىگە ئايال نېمە قىپتۇ؟ قىچىرىپتۇ. ۋايكە! دەپ. ئاشۇ ھازىرقى دەۋرىمىزدە ئاشۇنداق قىلىۋاتقان ھەممىسى شۇ. مانا دېگەندىكىن ئۇ دەپتىكى، ئۇ ئايال نېمە، ئۇ ئادەم نېمە دەپتۇ؟ ئىننى ئاخافۇللا. مەن ئاللادىن قورقىمەن. دەپ ئۇ ئادەم ئۆزى، ئۇ ئايال ئاشۇنداق قىپ تۇرسىمۇ، تېلېفون قىپتۇ، خەت يېزىپتۇ دەيلى ھازىر دەۋرىمىزدە. مەسىلەن، فېيسبۇك، مۇشۇ ۋاتساپ نېمىنىڭ ئۆزىدە خەت يېزىپ، مۇشۇنداق بىر ئىشنى قىلىپ، ئاشۇنداق قىلغان بولسىمۇ، ئۇ ئادەم نېمە دەپتۇ؟ خەت كۆرمەيدۇ يەنە. كۆرمەي ئاشۇنداق قىلغان بولسىمۇ، ئاللادىن قورقىمەن دەپ دەرھال ئۇنى توسۇپ، ئۇنىڭ ئۈچۈن قىپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم بۇ دۇنيادىكى ئۇ ئىشنى قىلمىغاننىڭكى مۇكاپاتى، ئۇ دۇنيادا ئاللانىڭ ھىمايىسىگە ئېرىشىپ، شۇ ئېغىر كۈنلەرنىڭ، ئېغىر ئازاب-ئوقۇبەتنى ئۆزى قىلىپ قالىدۇ. مانا دېمەك، يات بىر ئەر بىلەن يات بىر ئايالنىڭكى بىر يەرگە كېلىشنىڭكى ئۆزى بۇ نېمە؟ پاھىش. مانا بۇ ئادەم شۇ پاھىشتىن ئۆزىنى ساقلىسا، مانا بۇنىڭكى مۇكاپاتى ئۆلگەندىن كېيىن، ئۇ دۇنيانىڭ ئۆزىدە، قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە، مەھشەرگاھنىڭ ئۆزىدە ئۇ ئادەم پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسى نېمە يېسەم بولا، نېمە قىلساق بولا دەپ ئاشۇنداق ۋەيران بولۇپ، ئازاب-ئوقۇبەت، سايىدىۋالى ساي يوق. ئۇ يەردە ھەممە تاغنىڭ ھەممىسى تۈز، تۈپتۈز بولغان. سۇ ئىچىلمىسە سۇ يوق. قۇياشنىڭ ئۆزى ئەڭ يېقىن دەرىجىگە كەلگەن. تەرلەپ مۇشتاق بولغان، يېسە يېسە يوق، ئىچەي دېسە يوق. شۇ كۈننىڭ ئۆزىدە ئاللا بۇ ئادەمنى نېمە قىلغان گەپ؟ قۇتۇلدۇرۇپ، مانا سايىدا، يەنى شۇنداق راھەت جاينىڭ ئۆزىدە ئاشۇنداق ياشاپ، ئۇندىن كېيىن ھېساباتنى تۈگىتىپ، ئۇندىن كېيىن جەننەتكە كىرىپ مۇشتاقچۇ قىلغان گەپ. بۇنىڭ مۇكاپاتىچۇ مۇشۇ. مانا بولۇپمۇ ھازىر دەۋرىمىزدە بۇ ناھايىتى نېمە ئۇ مۇھىم. يەتتىنچىسى، بىر ئادەم بىر سەدىقە بېرىپتۇ. سەدىقە بەرگەندىكى بۇ ئادەم بۇ سەدىقىنى يوشۇرۇپتۇ. مەن ئاللا ئۈچۈن بېرىمەن دەپ، سەدىقە دېگەن ئام. مەيلى زاكات بولسۇن، پەرز ياكى نەپلى بولسۇن، بۇ ئام. ما يەردە ھەم سەدىقە نەپلى بولىدۇ ئەمدى. ئەمدى زاكاتنىڭكى، پەرز بولغان زاكاتنىڭ ئۆزى ئامال بار، ئۇ ئادەمنىڭ ئۆزى مەخپىي قىلمىسۇن دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى پەرز بولغاندىكى پەرزنى ئاشكارا قىلىش كېرەك. قالغان خەقنى ئۆگىنىپ مۇشۇنداقچۇ قىلىش كېرەك دېگەن ئۆلىمالىرىمىز بار. بۇ يەردە سەدىقە نەپلى دېگەن گەپ قىلسا بولىدۇ، قىلمىسا بولىدۇ. چۈنكى پەرزنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى ئۆزى قىلغان بولسا، پەرز بولغاننى قىلىش كېرەك دەپ ئۇچان نېمە بىلىنمەيدۇ. ئەمما پەرزدىن باشقا بولغان ئاشۇنداق خەير ئېھسان ئىشنىڭ ئۆزىنى بۇ ئادەم يوشۇرۇن قىپتۇ. خەق ئۇقمىسۇن دەپ. دېمەك، بۇنداق دېگەننىڭ ئۆزى نېمە؟ ئۇ ئادەمنىڭ ئىمانى ناھايىتى كۈچلۈك ئىكەن. رەسمىي ئاللانىڭكى، ئاللاغا بولغان ئىمانى بەك نېمە ئىكەن؟ ئۇ قاتتىق ئىكەن، بەك چوڭقۇر ئىكەن. پەقەت ئاللانى دەپتۇ. ھەرگىز قەلبىدە رىيا، شۆھرەتپەرەس، مەن، مەن دەيدىغان ئۇنداق بىر نەرسىچۇ يوق دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق نېمە قىپتۇ؟ مەخپىيچۇ قىپتۇ. مەخپىي قىلىپ، مانا ھەتتاكى بىلدۈرمەپتۇ، بىلمەپتۇ ئۇ ئادەمنىڭ سول قولى ئۆزىنىڭكى ئوڭ قولى قىلغان نەرسىنىچۇ بىلمەپتۇ. مانا ئوڭ قول قىلغان نەرسىنى ھەتتاكى يوشۇرۇشتا شۇ دەرىجىگە بېرىپتىكى، ھەتتاكى بۇ ئادەمنىڭ، بۇ ئىككى قول مۇشۇ يەردە، نېمە بەدەن، زات بەدەن نېمىسى بىر ھازا ھەممىسى بىلىدۇ. دېمەك، بۇ يەردە شۇنداق مەخپىي قىپتىكى، ئاشۇنداق مەخپىي قىپتۇ. شۇنداق مەخپىي قىپتۇ. ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ مۇكاپاتى ئۆلگەندىن كېيىن مانا قانداق بولىدۇ؟ ئۆلگەندىن كېيىن مانا ئاشۇ ئاللانىڭكى رەھمىتىگە ئېرىشىپ، ھىمايىسىگە ئېرىشىپ، قوغدىشىغا ئېرىشىپ، ئۇ كۈندىكى مەھشەرگاھتىكى ئازابتىن ساق-سالامەت قېلىپ قالىدۇ. ساق-سالامەت قېلىپ، ئاللاغا ھېساباتنى بېرىپ، ئۇ يەردە شۇنداق راھەت، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىشنى تۈگىتىپ، ئۇنىڭدىن كېيىن جەننەتكە قاراپ مېڭىپ، ئۇ يەردە پۇل سىراتى كۆۋرۈكنى ئەگەر كىشىنىڭ ھەققى بولغان بولسا، ئۇ يەردە پاكىزلىنىپ، ئاندىن كېيىن ئۇتتۇ جەننەتكە كىرگەن گەپ. ئەگەر ئۇنداق بولمىسا، ئاللادىن باشقا كىشى ھېچقانداق قۇتۇلۇپ، ھەممىسى مالىكى يەۋمىددىن. شۇ جازا كۈنىنىڭكى ئىگىسى، بىردىن-بىردىن ئىگە بولغان كىشى كىم ئۇ؟ ئاللا تائالا. باشقا ئادەم، ما مېنىڭكى خوتۇنۇمتى، ما مېنىڭ بالامتى دەيدىغان، يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ لِكُلِّ امْرِئٍ يَوْمَئِذٍ شَأْنٌ يُغْنِيهِ. مۇشۇ ئايەت شۇ. ما مېنىڭ بالامتى، خوتۇنۇمتى، دوستۇمتى، ئاغىنەمتى دەيدىغان ئۇنداق بىر نېمە يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە خىيالىغىمۇ كىرىپ قالمايدۇ. ئۇقمايدۇ. نېمىشقا؟ ھەممە ئادەم نېمە؟ ساراڭدە بولۇپ قالىدۇ. ئالدىدا نېمە كەلگەننى بىلمەي، گويا نېمە؟ كَأَنَّهُ جَرَادٌ مُنتَشِرٌ. چېچىلىپ كەتكەن چېكەتكىدەك بولۇپ قالغان. ئايلىنىپ يۈرۈپ مۇشتاق نېمە ئىش بولغاننى ئۇقماي. كَالْفَرَاشِ الْمَبْثُوث. چېچىۋېتىلغان چېكەتكىلەرگە ئوخشايدۇ. كۆپىدەك. ئىنسانلارنىڭ جىقلىقى ئاشۇنداق نېمە ئىكەنلىكىنى ئۇقماي، قالايمىقان مۇشۇنداق نېمە قىلماي. بۇ بىر مەزگىل مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھەر ئادەم ئۆزىنىڭ خىلىنى تېپىپ، رەسمىي سوت مەيدانىغا كىرىپ، سەپسەپ تۇرىدىغان گەپ. بۇ ئايەتتىچۇ شۇ ئەمدى. باب إثم الزناة. مانا بۇ زىنا قىلغۇچىلارغا بولىدىغان گۇناھنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى زۇنات. زۇنات دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمە؟ جەمئىي. ئۇنىڭكى نېمە ئوخشايدۇ؟ رۇمات. ئۇنىڭكى مۇفرىدى نېمە؟ رامىن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى مۇفرىدىمۇ زانىن، زانىن، زانىيانى، نېمە؟ زانۇنە، زانىيەتۇن، زانىيەتۇن، زانىيەتانى، زاۋانىن ۋە زۇناتۇن. رۇماتۇن دېگەندەك نېمە ئۇ؟ جەمئىي. زىنا دېگەن نېمە؟ زىنا دېگەن ھەممىمىز بىلىمىز. زىنا دېگەن گەپنىڭ ئۆزى يات بىر ئەرنىڭ يات بىر ئايال بىلەن ھېلىقى ئىشنى قىلغاننىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا نىكاھسىز قىلغاننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ زىنا بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ زىنا. بۇ ئىسلامىي تەلەپپۇز. ئەمدى بۇ زىنانىڭكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھەدىسىدە دېگەنگە ئاساسەن ئىككى خىل. بىرسى مانا كۆز زىناسى پەيغەمبەر دېگەندەك. يەنە بىرسى قۇلاق زىناسى، پۇت زىناسى، قول زىناسى. بۇ زىنا ئاشۇ لەززەت بىلەن قاراپتۇ، لەززەت بىلەن تۇتۇپتۇ. ئايالنىڭ بىرىنى يا ئەر كىشى، ئايال يا ئەرنىڭ، يا ئايالنىڭ ئۆزى ئەر كىشى مۇشتاق لەززەت بىلەن قاراپتۇ، لەززەت بىلەن گېپىنى ئاڭلاپتۇ، ھازىر تېلېفوندا مۇشتاق، مۇشتاق سۆزلىشىپتۇ. بىر-بىرى چۈنكى ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى شۇ لەززەت، شۇ جىنسىي مۇناسىۋەتتىن باشقا گەپ-سۆز بىر-بىرسىدىن نېمە ئالىدۇ؟ لەززەت ئالىدۇ. بۇ نېمە؟ ئاللا مۇشۇنداق ياراتقان. مانا ئادەم ماڭسىمۇ خوش بولىدۇ، ئەنە شۇ ياخشى كۆرگەن ۋاقتىمىزدا ئەر بولسۇن، ئايال بولسۇن. گەپلەشسىمۇ، بىر يېرىنى تۇتسىمۇ، قالىسىمۇ، ئاشۇنداق لەززەت ئېلىپ بىر-بىرسى قارىشىپ قالمايدىغان گەپ. بۇنىڭكى ئەڭ يۇقىرى نېمە؟ بۇ ئىش ئاشتاق بولۇۋەرگەندىكىن ئەڭ يۇقىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مانا جىنسىي مۇناسىۋەتتىن ئىبارەت بولغان، مانا قەلبىنىڭ ئۆزى ئادەت قىلغان بولىدۇ، ئۇنى ئارزۇ قىلىدۇ. ۋاي، شۇ ئىش بولۇپ كەتكەن بولسا دەپ. ئاندىن شۇ ئىشنى قىلغان گەپ، بۇ ئەڭ يۇقىرىسى مۇشۇ. بۇ ئىككى خىل زىنا. بۇ زىنا. بۇ زىنانىڭكى ما خىلدىكى ئۆزى. مانا ناماز ئوقۇدى، تەرەت ئالدى، ئىستىغپار ئېيتتى، مانا ئىبادەت قىلدى. بۇنىڭ بىلەن كاپپارەت. بۇنىڭ بىلەن تۈگەيدۇ. ئەمما ئۇنىڭكى يوغان نېمە زات، چوڭ زىنانىڭ ئۆزىنى، مانا كىتابنىڭ بېشىدا ئازراق دېگەندەك، ئەنە بۇنى كىم دېيىلىدۇ؟ بۇنىڭكى زىنانىڭكى ئۆزى بۇمۇ نېمە؟ ھا، زىنا قىلغۇچىنىڭكى ئادەمنىڭكى زىناسىمۇ ئىككى خىل بولىدۇ. بىرسى توي قىلغان ئادەمنىڭكى، كىشىلەرنىڭكى، ئەر-ئايالنىڭ زىنا قىلىشى بىرسى بىلەن، يەنە بىرسى توي قىلمىغان كىشىلەرنىڭ نېمىسى ئۇ؟ زىناسى. توي قىلمىغان كىشىلەرنىڭ زىناسى بولغان بولسا، بۇ زىنانىڭ ئۆزى، بۇ ئىككى ئوغۇل-قىزنىڭ ئۆزى رەسمىي ئېتىراپ قىپتۇ. ئېتىراپ قىلماي ھەدىسكە ئاساسەن، ئۇ نېمە ئەمەس، ئېتىراپ قىپتۇ، ۋاي قىلدىم دېگەن ئەمەس، تۆت قېتىم قىلىدىغان گەپ. ياكى بولمايدۇ، تۆت دانە گۇۋاچىنىڭ ئۆزى قانداقكى ئاشۇ نەرسە كىرىپ كېتىپ بار دەپ ئېنىق كۆزى كۆرۈش كېرەك. ئۇ بىر ئۆيدە يېتىپتۇ، كېتىپ بېرىپتۇ، ياتقان ئىش بىكار ئۇ. ئۇ زىنا بولمايدۇ. ئەگەر ئاشتاق قىلىپ قالغان بولسا، بۇنى تۆت ئادەم كۆرگەن بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ بالىغا نېمە ئۇرىمىز؟ جىلد. 100، مئەتۇ جىلدەتىن، ئەززانىيەتە ۋەززانى فەجلىدۇ كۇللا ۋاھىدىن مىنھۇم مىئەتە جىلدە. 100 دانە دەرچۇ ئۇرىمىز. ئەگەر ئۇلارنىڭ ئۆزى توي قىلىپ ياكى بىرسى ئاشتا ئىشنى ئۇنىڭدىن كېيىن ئۆتكۈزۈپ قويغان بولسا، ئۇ چاغدا مۇھسىن بولىدۇ. مۇھسىن بىر قانچە شەرتى بار. ئۇنى ئاپىرىپ رەجىم قىلىپ تاش بىلەن ئۇنىچۇ تاشلاپ ئۆلتۈرىمىز. بۇنىڭ جازاسى شۇ، مۇشۇ ئەمدى. ئەمدى شۇنداق بولسىمۇ، ما دۇنيانىڭ ئۆزىدە بۇنىڭكى زىنانىڭكى مانا دىنىي تەرەپتىن بولغان گۇناھسى قانداق؟ قانداق مانا ئېچىنىق ئەھۋاللار بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى شۇ بار. يەنى ئاللا تائالانىڭكى ۋەلا يەزنۇن دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىدىكى نېمىسىدۇر، بابىدۇر. ئاللا تائالا نېمە دېدى؟ مۇئمىنلارنى سۈپەتلەپ، مۇئمىنلار مۇشۇنداق، مۇشۇنداق كىشىلەر. ئۇ شۇنداق كىشىلەر بولۇپ، ئۇلار زىنا قىلمايدۇ دېدى. مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن كىشىنىڭ ئۆزى، ئايەتتىكى بېشى شۇ. ئۇلار نېمە قىلمايدۇ؟ زىناچۇ قىلمايدۇ. بۇ ئايەتنىڭ بېشىدا ۋەللەزىنە لا يەدئۇنە مەئەللاھى ئىلاھەن ئاخەر دېگەن، مانا ئاللاغا، مانا ئاندا بىر كىشىكى ئاللا بىلەن يەنە بىر ئىلاھنى نېمە قىلمايدۇ؟ چاقىرمايدۇ. يەنى ئۇنى ئىبادەت قىلمايدۇ. يەنى ما چوڭ خۇدايىم، ما كىچىك خۇدايىم، بۇ خۇدا تۆپىگە چۈشۈپ چوڭ خۇداغا يەتكۈزدى دەپ شىرك ئېتىقادىچۇ قىلمايدۇ. قىلمىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇلار نېمە قىلىدىغاندىكىن، مانا مۇشۇ زىنانى قىلمايدۇ، ئوغرىلىق قىلمايدۇ، مۇشۇنداق قىلمايدۇ. كىمكى، ۋەمەن يەپئەل زالىكە يەلقا ئەسامە. كىمكى مۇشۇ ئىشنىڭ ئىچىدىن ئاشنى قىلىپ قالسا، ئۇ چاغدا نېمىگە؟ گۇناھ ئىشقا، خاتا ئىشقىچۇ يولۇققان بولىدۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا مۇئمىن مۇسۇلمان دېگەن ئادەم ئۆزى ئەسلى مۇشتاقچۇ بولىدىغان گەپ. ئىمان مۇشتاق قىلىدۇ. يەنە ئاللا تائالا شۇنداق دېدى. زىنا قىلمايدۇ. نېمە ئۇ؟ زىنا قىلمىغانلىق ساۋاب بولىدۇ. مانا ئەگەر قىلىپ قالسا نېمە بولىدۇ؟ گۇناھ بولىدۇ. ئەمدى يەنە ئاللا تائالا يەنە بۇ زىنانىڭ ئېغىرلىقى يەنە دەپ، ۋەلا تەقرەبۇ زىنا. زىناغا يېقىنلاشماڭلار. ما ئايەتنىڭ ئۆزىدە زىنا قىلماڭلار دېدى. ئەمدى بۇ يەر چوڭ زىنا. ما ئايەتنىڭ ئۆزىدە زىناغا يېقىنلاشتۇرىدىغان ئىشنىچۇ قىلماڭلار. ئۇ قاۋۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك كۆز بىلەن، شەھۋەت يۈزى بىلەن كۆز بىلەن قاراش، شەھۋەت شەكلىدە، يەنى لەززەت نېمە قىلىپ بىر يېرىنى تۇتۇش، لەززەت ئېلىپ ئۇنىڭ گەپلىشىش، لەززەت ئېلىپ ئۇنى نېمە قىلىپ گەپ پۇتىچۇ مېڭىش. مانا بۇ زىناغا يېقىنلىشىش بولىدۇ. ئاشۇ ئىشنى قىلىۋەرسە ئاندىن كېيىن قانداق بولغان گەپ؟ چوڭ ئىش چىقىدىغان گەپ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى شەھۋەت ئەمەس، ئېھتىياج، زۆرۈر بولۇپ قېپتۇ. مەسىلەن، قارىمىز بولمايدىغان بولۇپ قېپتۇ، ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، يا دوختۇر ياكى باشقا ئىشلار، ئىجتىمائىي تۇرمۇش يوقۇپ كەتتى. ياكى ئۇ دوختۇركەن، نېمە يوق، ئايال دوختۇر يوق، ئۇ ئايالنىڭ بىرىنى تۇتىدىكەن، يا ئايالنىڭ ئۆزى ئەرنىڭكى بىر يەرنى تۇتۇپ تەكشۈرۈپ ياتاق قىلىدىكەن. بۇ ئۇنداق بوپتۇ. ياكى بولمايدۇ، گەپلىشىپتۇ. مەسىلەن، تېلېفون گەپلەشىپ بولمايدىكەن ھازىر، مۇشۇنداق تېلېفون، نېمىدە، تېلېفونلاردا مۇشۇنداق سۆزلىگەن ئىش بولۇپ قالدى. مەسىلەن، ھەر خىل نېمە ئىش بولۇپ قالدىكەن. بۇنىڭدا ياكى يامان مەقسەتتە ياكى يامان غەرەزدە ئەمەس، لەززەت ئېلىشمۇ مۇشۇنداق ئېھتىياج بولۇپ قالغانىمىز بۇنىڭ سىرتىدا بولىدۇ. قاراپ قالسىمۇ شۇچۇ شۇ. شەھۋەتتە قارىغان بولسا، ئۇ چاغدا ئۇ نېمە؟ ئۇ ھارام. ئەگەر شەھۋەت بىلەن ئەمەس، يا بىر قاتار تۇيۇقسىز مۇشۇنداق قاراپ قېپتۇ، ھازىرقى دەۋرىمىزدىكىدەك. ئۇنى ئىككىنچى قاتار يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەندەك، ساڭا بىر قېتىم رۇخسەت بار، ئىككىنچى رۇخسەت يوق دېدى. بۇنى ئاپىرىپ شاققىدە مەسىلەن، بولۇپمۇ ھازىر قۇتۇلغىلى بولمايدىغۇ ھازىر جەمئىيەتنىڭ ئۆزىدە. ئۆيدىمۇ زادى قولىمىزدا دىققەت قىلمىساق بولمايدۇ. مانا مۇشۇنىڭ ئۆزىدە بىر قېتىم ئاشۇنداق كۆرۈنۈپ قالساق رۇخسەت. ئەمما نېمە دەپ ئىككىنچى قېتىم شۇنداق قىلغان، بۇ نېمە ئۇ خاتا. ئۇ رۇخسەت يوق ئۇنىڭغا. مانا مۇشۇ ئىشنى قىلماڭلار، ئايەتنىڭ ئۆزىدە قىلماڭلار. زىنانىغۇ قەتئىي قىلماڭ. زىناغا ئاپىرىدىغان ۋاسىتە بار. نېمە؟ ۋەسىلە. سەۋەبى بار. ئۇنىمۇچۇ ھەرگىز يېقىنلىشىدىغان ئىشنى قىلماڭلار. نېمىشقا؟ چۈنكى بۇ زىنا پاھىش بولدى. ئەڭ سەت قىلىق. ۋەسائە سەبىلە. بۇ يول جەھەتتىمۇ ئەڭ نېمە ئەسكى يول بۇ. ئەگەر زىنا قىلىمەن دەپ كېتىۋەرسەڭلار، بۇ سەت قىلىق قىلىپ، ئاندىن كېيىن بۇنىڭدىن ئۆتۈپ، قىلىقلىرىڭ سەتلىشىپ، چىرايىڭ سەتلىشىپ، مۇشۇنداق بولۇپ، ئاندىن كېيىن بۇ يولنىڭ ئۆزى ئاخىرىدا ئەڭ ئەسكى يولغا ئاپىرىپ، ئاندىن كېيىن ئاشۇ ھېلى ئا كېسەل، ھېلى ما كېسەل، ئاندىن ۋەيران بولۇپ، دۇنيا تېخى، ما دۇنيادا شۇ. ئۇنىڭدىن كېيىن تېخى ئا دۇنيا ۋاقتىدا چاتاق ئەنە. ھەر قانداق ئازاب بولىدىغانلىقى. مانا مۇشۇنداقچۇ يول دېدى ئاللا تائالا. دېدى قاتادە. خەۋەر بەردى بىزگە ئەنەس، دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن سىلىگە مەن بىر ھەدىسنى سۆزلەپ بېرىمەنكى، ھەدىس سۆزلەپ بەرمەيدۇ، بۇ ھەدىسنى ھېچقانداق كىشى ئەمدى مەندىن كېيىن. چۈنكى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ساھابىنىڭ ئىچىدىن ئەڭ ئاخىرى ۋاپات بولغان كىشىلەر. كىشىنىڭ قاتارىدىن. ئۇنداق بولغاندىكىن، شۇڭا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئىشنى بىلگەندىن كېيىن، ئۆزىدىن باشقا ساھابىنىڭ ھەممىسى ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن شۇ بۇ گەپنى دېيىشكە سەۋەبچى شۇ. بولمىسا باشقا ساھابىلەرمۇ يەتكۈزگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىغان. ئاڭلىدىم مەن بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلدىم؟ ئاڭلىدىم. كى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىدىم. مانا ھېچكىمدىن، بۇندىن كېيىن سىلەر، مەن ھېچقانداق بىر كىشى ئاڭلىمايسىلەر. ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، قىيامەت تۇرمايدۇ. يەنى قىيامەت بولمايدۇ. سائەت دېگەن نېمە؟ قىيامەت. يەنى ما ئالەمنىڭكى ئەجىلى. ئەجىلكەن، سائىتى كېپتۇ دەيمىزغۇ، سائىتى كېپتۇ دېگەن گەپ بىر ئادەمنىڭكى ئۆلگەن ۋاقتىدا، ئۆلىدىغان ۋاقتى كېپتۇ دېگەن گەپ. يەنى قىيامەتنىڭكى سائەت دەپ ئاتىلىشى، بۇ قانداقكى پۈتۈن جانلىقلارنىڭكىمۇ مۇئەييەن ئۆلۈش، نېمە قىلىش، ياشاش، مانا ئاشۇنداق ۋاقتى بولغاندەك، ئۇنىڭ مەلۇم مۇددەت ئۇنى ئۆلگەندەك، بۇ پۈتۈن كائىناتنىڭكىمۇ ئاشۇنداق نېمىسى بار، ئەجىلى بار. بۇ ئەجەل نېمە دەيمىز؟ شۇ ئەجەل كېلىدىغان ۋاقىت. شۇ ئېتىبار بىلەن بۇنى نېمە دەپ ئاتىدى؟ سائەت دەپ ئاتىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن قىيامەت بولمايدۇ. يەنى ئالەمنىڭكى ئاخىرلىشىپ، يوقىلىشى، ۋەيران بولۇشى دېگەن ئىش بولمايدۇ. ۋە ياكى دېدى، قىيامەتنىڭكى شەرتلىرىنىڭ قاتارىدىندۇر. قىيامەت دېگەن بىر ئىش، شەرت بىر ئىش. قىيامەتنىڭكى ئالدىدا بولغان شەرتلىرى دېگەن گەپ، قىيامەت بولۇشنىڭ ئالدىدا بولغان بىر مۇنچە ئىشلار بار دېگەن گەپ بولدى. بۇ بولغاندىكى بۇ شەرت، بۇنىڭدىكى ئاندىن قىيامەت بولىدۇ دېگەن گەپ. مانا قىيامەت بولغانلىقى شەرتنىڭ قاتارىدىن شۇكى، كۆتۈرۈلگەن ئىلىم. ئىلىم كۆتۈرۈلۈپ كېتىدۇ. ئەمدى بۇ نېمە؟ ئىلىم ھازىر ئومۇمىي تەرەپنىڭ ئۆزىدىن قاراپ باقساق، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىنىڭ ئۆزىنى ئومۇم دەپ قارىساق، بۇ يەردىكى گەپنىڭ ئۆزى ئومۇممۇ؟ ھازىر ھەم ئىلىم كۆتۈرۈلۈپ كېتىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئىنسانلارنىڭ ئىشى يوقاپ كېتىدۇ دېگەن گەپ. لېكىن ھازىرقى دۇنياغا قاراپ باقساق، ئىلىم پەننىڭ ئۆزى قانداق بولۇپ كېتىپ بارىدۇ ئەنە؟ ئىلىم پەننىڭ ئۆزى مانا ئوقۇمىغان ئادەمچۇ يوق. ھەممە دۇنيادا شۇ. بۇ ئىلىم كۆتۈرۈلۈپ كەتتى دېگەن بۇنى قاراتمايدۇ. بۇ يەردە ئىلىم كۆتۈرۈلۈپ كەتتى دېگەن گەپ دىنىي ئىلىم. دىنىي تەرەپتە بولغان مەلۇماتى مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئاش قەلبىدە يوقاپ كېتىدۇ. يوقاپ كېتىپ بۇلار مەن مۇئمىن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئۇ ئىماننىڭكى مۇقتەزاسى ۋە ئىسلامنىڭكى تەلىپىگە ئاساسەن ئۇنىڭكى تەلىماتىنى ئۇنىچۇ بىلمەيدۇ. نېمىكى، قانداقكى سورىسا، قىلىۋاتقان ئىشىم ئۇنىڭغا ماسلاشمايدىغان گەپ. شۇڭا ئۇنى بىلمەي، مەن مۇئمىن مۇسۇلمان دەيدۇ، ياخشىسى ئۇنىمايدۇ، ئاخىرىدىن شۇ ھارام، خاتا ئىشنىچۇ قىلىدۇ. بۇ نېمە؟ ئەگەر ئۇ ئادەم ئۆزى ئۇنى بىلگەن بولسا، ئەھمىيەت بولغان بولسا، ئاتا-ئانىسىنىڭ ئۆزى كىچىك ۋاقتىدا بىلدۈرۈپ، چۈشەندۈرۈپ، ئۇقتۇرغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئىشنىچۇ ئۇ ئادەمچۇ قىلمايتتى. يەنە ئەمەلىيەتتە ھازىر مۇشۇ دۇنيادا ھازىر دېگىنىمىزدە قاراپ باقساق، مانا ئەركىن دۇنيانىڭ ئۆزىدىمۇ ھەممە ئادەمنىڭكى ئۆزى قايسى ئىلىمنى ئوقۇيمەن دەپ كېتىپ بارىدۇ؟ دۇنيا ئىلمىنى. دوختۇر بولسام، ئىنژېنېر بولسام، پروفېسسور بولسام، ھە؟ شۇنىڭدەك مانا دوختۇرخانا ئىشلەپ دوختۇر بولسام دېگەندەك، مانا مۇشتاق قاچانكى مائاشىمنى ئوبدان يەردە ئوقۇيدىمەنكىن، بالىلىرىم مۇشتاق قىلىدىكەن دەپ، ھە دەپ مۇشتاق قىلىدۇ. ئەمما دىندا ئوقۇتۇڭ دېسە، ئۆزىگە ئوقۇتمايدۇ، باشقا ئوقۇتقان ئادەم شۇنداق ئۆچمەنلىك قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئىنسانلار قانداق قالدى ھازىر؟ دىندا ئوقۇيدىغانلارنىڭ ئۆزى ئازلاپ كەتتى. دىندا ئوقۇيدىغانلار ئازلاپ كەتكەندىن كېيىن، دىنىي توغرا گەپ قىلىدىغان ئادەملەر ئاز. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭكى گېپىنى شۇ ئاڭلىمايدىغان گەپ. ئاڭلىمايدىغان گەپ. ئاڭلىمايدۇ ياكى بولسىمۇ ئۇ چاغدا بۇنى ئەھمىيەت بەرمەيدۇ. ئەھمىيەت بەرمىگەندىن كېيىن ئۇ چاغدا بۇ ئادەم بىلمەيدۇ. بىلمىگەندىن كېيىن ئۇ ئادەم ئەسلى مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ئەسلى بولۇشى كېرەكتى. بۇ كۆتۈرۈلۈپ كېتىپ ئۇنى ئەمەل قىلمايدۇ. بۇ. بۇنىڭ ئۈچۈن دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئىلىمدىن مۇتلەق ئەمەس، دىنىي ئىلىم. ۋە ئاشكارا بولدى جاھالەت. نادانلىق. ھازىر ئەمدى مۇشۇنداق دېگىلى بولامدا، ھازىرقى ئىنسانلارنىڭ جاھىل دېگىلى بولمايدۇ. ھازىر تېخى مەدەنىيەت، گۈللەنگەن دەۋر دەيمىز. بۇ يەردىكى جاھالەت، يەنى ئىلىمنىڭ دېگىنىدەك، دىنىي تەرەپتىن بولغان ئاڭسىزلىق، دىنىي تەرەپتىن بولغان جاھىللىق، بىلمەسلىك نېمە قىلىپ كېتىدۇ؟ ئاشكارا بولۇپ كېتىدۇ. ھەممە ئادەم قاراپ باقساق، سۆزى، ھەرىكىتى ھېچ ئادەمگە ماسلاشمىغان بولۇپمۇ ھازىر. ھەي، مەن مۇسۇلمان دەيدۇ، ئاشۇ ئاياللارغا قاراپ باقايلى، ئەرلەرگە قاراپ باقايلى. ئاشۇ شەكىلنىڭكى ئۆزى، ھەممىسى ئۇنداق ئەمەس. مەن ئاشۇنداق قارىساق، ئۇشۇنىڭ ئۆزى ھەم، مەن ئۆرەت جاھىلنىڭ ئۆزى ئۇ باشقا بىر نەرسە ئاتمىغاندىن باشقا. مەن ئەينەن كاپىرلار بىلەن قانداقكى لوندون، نيۇ يورك ياكى بېيجىڭدا تۇرغان ئاشۇ كاپىرلار بىلەن مەن مۇسۇلمان دەۋاتقان ئاياللارنىڭكى شەكلى جەھەتتە ئوخشاش، پەرقى يوق. ئوخشاش نېمىسى يوق، پەرقى يوق. بۇنىڭكى ئۇنداق ئىكەنلىكىنى يا بىلمەيدۇ، جاھىل، ئاڭلىمىغان، ئۇقمىغان ياكى ئاتا-ئانا بىلدۈرمىگەن. ئەگەر بىلگەن بولسا، ئەگەر ئاشتاقچۇ قىلدى. لېكىن ئۇ ئادەم ئۇشۇنىچۇ قىلمىدى، بۇ بولىدۇ دېگىنى شۇ. يەنى دىنىي تەرەپتىن بولغان جاھىللىق. يەنە بىرسى ئاندىن كېيىن ھاراق ئىچىشنىڭ ئۆزى ھاراق ئىچىپ كېتىدۇ. ئىسلام ھاكىمىيەت بولغان يەردە مۇسۇلمانلارنىڭكى، مانا كۆپ سانلىق ئوبدان مۇسۇلمان بار يەرنىڭكى كوللېكتىپ جامائەتنىڭكى ئوتتۇرىسىدا ھاراق ئىچىش بولمايدۇ. چۈنكى ھاراق ھەممە ئادەم بىلىدۇ، ھارام دەپ. بۇ يەردە ھاراق ئىچىپ كەتكەن گەپ، كاپىر ئىچىدۇ زادى. مۇسۇلمان مەن دەپ تۇرۇپ ھاراق ئىچىدىغان ئىش ئومۇملىشىپ كېتىدۇ. ۋە زىنا ئاشكارا بولىدۇ. كاپىرلار بىلەن گېپىمىز يوق. ما نېمىدە؟ يا ئوڭ بولسىمۇ زىنانىڭ ئۆزى. يەنى كاپىرنىڭ ئۆزىمۇ زىنا پۈتۈن دىننىڭ ئۆزىدە ھارام دەپ قارايدۇ. مەيلى، ئۇ باشقا دىنلارنىڭ ئۆزىدىمۇ. شۇڭا ئەر-ئايال بولۇپ ياشايدىغان گەپ. زىنانىڭ ئۆزى شۇنداق ئاشكارا بولدىكى، قانداق بولغان گەپ؟ مەخپىي بولسىمۇ بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولاتتى. لېكىن بىر دەۋر كەلدى، ئاشكارا بولدىكى، زىنانىڭ ئۆزى نورمال بىر ھالەتكە كېلىپ قالدى ھازىرقى دەۋردە. قانداق قىلىدۇ؟ زىنا قىلسا ئۆزىنىڭ ئەركىنلىكى، بەزى ئۆزىنىڭ بېرىپتۇ، نېمە بوپتۇ دەپ، ھەتتاكى مەن ئەڭ تەرەققىي قىلغان دۆلەت دەۋاتقان يەرنىڭ ئۆزىدە شۇ ئىشنىڭ ئۆزىنى قانداقكى تىجارەت ۋە دېھقانچىلىق ۋە باشقا كەسىپنى قانداق بىر كەسىپتەك ئۇنى رەسمىي بىر قوغداپ ساقچىنىڭ ئۆزى ئۇنىڭدىن باش ئېلىپ مۇشۇنداق ئىش قىلغان گەپ. مۇشۇنداق بولۇپ كەتتى دەيدۇ. يەنە شۇنداق مۇسۇلمانلار جامائەتنىڭ ئىچى، جەمئىيەتنىڭ ئىچىدە بۇ ئاشكارىچە بولۇپ كەتتى ھازىر. نېمىشقا مانا ئاشكارا بولۇپ كەتتى مانا. ۋە ئەر كىشىلەر ئازلاپ كېتىدۇ. ئەر كىشىلەر نېمە قىلىپ كېتىدۇ؟ ئازلاپ كېتىدۇ قىيامەت ئاز بولغان ۋاقىتتا. مۇشۇ ئىش بولغاندىن كېيىن قىيامەت شەرت بولىدۇ دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن قىيامەت بولىدۇ. ئەر كىشىلەر ئازلاپ كېتىدۇ، ئاياللار كۆپىيىپ كېتىدۇ. ئەمدى بۇ ئەر كىشىلەر، ئاياللار ئازلاپ، ئەر كىشىلەرنىڭ ئازلاپ كېتىشى، مانا كۆرۈۋاتىمىز. ئەر كىشىلەرنىڭ ئۆزى پۈتۈن مۇشۇ ئۆينىڭكى سىرتىدىكى ئەڭ چوڭ، قاتتىق، ئەڭ ئېغىر، مۈشكۈل ئىشلارنىچۇ قىلىدۇ. ھەم خەتەرلىك ئىشلارنى قىلىدۇ. ئۇ ئادەمنى قانداق قىلىدۇ؟ مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئائىلىسىنى، بالا-ۋاقىسىنى ۋە خەلقىنى، دۆلىتىنى قوغدايدۇ. قوغداپ، قولىغا قورال ئېلىپ، دۈشمەنگە قارشى نېمە قىلىدۇ؟ مانا ھەرىكەت قىلىدۇ. بۇنداق قىلغاندىن كېيىن بۇ يەردە ئۇرۇش دېگەن گەپنى بىر-بىرسىنى ئۆلتۈرمە دېگەن گەپ. ئۇ چاغدا ئۇرۇش جىق بولۇپ، بىر-بىرسىنى ئۆلتۈرۈش بولۇپ كېتىدۇ ھازىرقىدەك. مانا تارىختىن بۇيان بولغاندەك. شۇنىڭ بىلەن ئەسلى ئاللا تائالا ئەر-ئايال تۇغۇلۇش مەسىلىسىدە ئوخشاش نىسبەتلىك ھالەتتە تۇغدۇرىدۇ. بولمىسا ھېچقانداق بىر ئادەم مېنىڭ خوتۇنۇم ياكى مېنىڭ ئايالىم نېمە، ما قېتىم ئەر تۇغىدۇ، نېمە، ئوغۇل تۇغىدۇ يا قىز تۇغىدۇ دېيەلمەيدۇ. ھېچكىم ئۇقمايدۇ. ئۇقماي بوپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن تەكشۈرۈپ نېمە قىلسا، ئاندىن كېيىن ما قىز ئىكەن، ئوغۇل ئىكەن، تۇغۇپ بولغان قىز ئوغۇل دەپ بىلىدىغان گەپ. ئۇنىڭ ئالدىدا بۇنى ھېچكىم بىلمەيدۇ. لېكىن ھەممىنىڭ ئىگىسى ئاللا بولغاندىكىن، چۈنكى ئاللا تائالا ئىنسان بولۇش ئېتىبارىدا بىر ئەركەك، بىر نېمە، چىش قىلىپ، جۈپ قىلىپ شۇ ياراتقان. جەزمەن جۈپى بار. ئەمدى مۇشۇنداق بولسىمۇ، لېكىن مۇشۇنداق ئارىزىي ئەھۋاللار يۈز بېرىپ، ئەر كىشىلەر ئاۋۇپ كېتىپ، نېمە، ئەر كىشىلەر ئاز قېلىپ، ئاياللار ئاۋۇپ كېتىدىغان گەپ. مۇشۇ ھازىرقى دەۋرىمىزدىكى بەزى ئۇرۇش بولغان، بىرىنچى دۇنيا، ئىككىنچى دۇنيا مەرىسىدىكى ۋاقىتتىكى ئۇرۇش ياكى ئۇرۇش بولغان يەردىكى ئاشۇ كىشىلەرگە قارىساق، ئەر كىشى ئازلاپ كېتىدىغان گەپ، ئايال كىشى جىق بولۇپ كېتىدىغان گەپ. شۇنداق بولىدۇ، شۇنداق بولۇپ، ئاندىن كېيىن قانداق بولىدۇ ئاندىن؟ ھەتتاكى بولىدۇ، 50 دانە ئايالغا بىر قەييۇم ئەر كىشى بولىدۇ. يەنى 50 دانە ئايالغا بىر ئەر كىشى بولىدۇكى، بۇ ئەر كىشىنىڭ ئۆزى 50 دانە ئايالغا قوماندانلىق قىلىپ، ئىشىنى قىلىپ بېرىپ، قالغان ئاشۇنداق ئىشنى قىلالمايدىغان ئاشۇنداق ھالەتكىچۇ كېلىدۇ. قاراپ باقساق، بىر مەھەلدە بىر دانە ئەر كىشى تۇرغان ياكى ئىككى-ئۈچ دانە، بىر مۇنچە ئاياللار تۇرغان. ئۇ ئاياللار، ئۇ ئەر كىشىلەر قويۇپ بارغان ئىشلارنىڭ ھەممىنى مەن قىلىمەن دەپ، ھەممە ئىشنى ئاياللار قىلىپ بولالمايدۇ. ئۇنى ئاشۇنداق قىلىدىغان مۇشۇ بىر دەۋر كېلىدۇ. بۇ قىيامەت يېقىنلاشقىنى دېدى. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى دەپ دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر بەندە زىنا قىلمايدۇ، ئۇ بىر ۋاقىتتىكى زىنا قىلىدۇ، ھالۇكى مۇئمىن. مانا مۇئمىنلىق ھالەت تۇرۇپ نېمە؟ بىر زىنا قىلغۇچى زىنا قىلمايدۇكى، مۇئمىنلىق تۇرۇپ زىناچۇ قىلمايدۇ. قىلماي زىنا قىلغان ۋاقىتتا ئىمانچۇ چىقىپ كېتىدۇ. مانا بۇ ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق بۇنى. ۋەيلا ئوغرىلىمايدۇ بىر ئوغرى، ئۇ بىر زاماندىكى ئوغرىلايدۇ، ۋاھالۇكى ئۇ نېمە؟ مۇئمىن. مۇئمىنلىق ھالەتتە ئوغرىلىق قىلمايدۇ دەيدۇ. مۇئمىنلىق ھالەتتە قىلماي ئىمان چىقىپ كېتىدۇ. ۋە ئىچمەيدۇ ھاراقكەش، ھارىقىنى. مانا ئۇ بىر ۋاقىتتا ئىچىدۇ، ئۇ ھالۇكى ئۇ نېمە؟ مۇئمىن. مۇئمىنلىق ھالەتتە ئىچكەن ۋاقتى ئۆزىدە بۇ ھاراقكەش نېمە ھالىتى تۇرمايدۇ. نېمە قىلىدۇ؟ مۇئمىنلىق ھالەتتە تۇرمايدۇ. ۋە ئۆلتۈرمەيدۇ، ئۇ بىر ئادەم، ئۇ بىر زامان ئۆلتۈرىدۇ، ۋاھالۇكى مۇئمىن. ئۆلتۈرگەن ۋاقتىدا مۇئمىن ھالەتتە تۇرۇپ، ئۇ نېمە قىلمايدۇ؟ ئۆلتۈرمەيدىكەن. ئۇ ئادەمنى ئۆلتۈرگەن ۋاقتىدا دەپ پىچاق قاناپ قالغان ۋاقتىدا ئىمان ئۇ ئادەمنىڭ نېمىدىن؟ بېشىدىن چىقىپ كېتىدۇ. زاھىر بۇ. دېدى ئىكرىمە، دېدى مەن ئىبن ئابباسقا، قانداق تارتىلدى ئىماننى بۇ ئادەمدىن؟ يەنى بۇ ئايەت، بۇ ھەدىسنىڭ بېشىدا ھەممىسى ئىمان چىقىپ كېتىدۇ، ئىمان بولمايدىكەن، ئىمان تارتىپ بولىدۇ، ئىمان ئېيتتىم دېگەن گەپ، ئاغزى ئىمان ئېيتتىم دېگەندىكى ئىمانىم قەلبىمدە بار دېگەن گەپ بولىدۇ. شۇ ئىمان مەۋجۇت بىر نەرسە. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئىشنى قىلسا بۇ ئادەم چىقىپ كېتىدىكەن گەپ تارتىلىۋېتىلىدۇ. گويا بىر ئادەم تارتقاندەك چىقىرىۋاتىدۇ دېگەن گەپ بولىدۇ. قانداق چىقىپ كېتىدۇ بۇ، تارتىلىدۇ دېسە، مانا دېدى ئىبن ئابباس، مانا مۇشۇنىڭغا ئوخشاش. دەپ كىرىشتۈردى ئىبن ئابباس، بارماقنىڭ ئوتتۇرىسىنى نېمە قىلدى؟ مۇنداق كىرىشتۈردى. كىرىشتۈرۈپ ئاندىن كېيىن چىقاردى. ئىمان ئۇ ئادەمنىڭ قەلبىگە مۇشتاق ئىچىگە، مۇشۇ قەلبىنىڭ ئۆزىگە مۇشتاق كىرىشىپ كەتتى دەيدۇ. ئاندىن كېيىن ئىبن ئابباس شۇ قەلب، شۇ بارماقنىڭ ئۆزىنى چىقاردى دەيدۇ. مۇنداق چىقىرىپ، ئەگەر زىنا قىلغان ۋاقتى، ئوغرى قىلغان ۋاقتى، زىنا قىلغان ۋاقتى مۇشتاق چىقىدۇ دەيدۇ. ئارىغا، قەلبى ئىچىگە كىرىپ كەتكەن مۇشتاق چىقىدۇ. ئەگەر تۆبە قىلسا ئۇ ئادەم، يېنىپ كېلىدۇ بۇ ئىمان شۇ كىشىگە، مانا مۇشتاق يېنىپ كېلىدۇ يەنە. دەپ بارماق مۇشتاق قىلىپ يېنىپ چىقىپ كېلىدۇ. زىنا قىلىپ، ئوغرىلىق قىلىپ، ھاراق ئىچكەن ۋاقتى ئىمان بېشىدا تۇرغان گەپ. ئۇنى تۆبە قىلىپ دەرھال توختاتقان ۋاقىتتا ئىمان قايتىدىن چىقىپ كېلىدىغان گەپ. دەيدۇ. بۇ نېمە؟ زاھىرىي ئەمەل. بۇ نېمە؟ زاھىرىي ئەمەلدىن بىر ئادەم نېمە قىلىپ قالسا، ئىمان نېمە قىلىپ كەتمەيدىغان گەپ، ئىماندىن رەسمىي چىقىپ كەتمەيدىغان گەپ، دىندىن چىقىپ كېتىدىغان ئىشچۇ بولمايدىغان گەپ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر زىنا قىلغۇچى زىنا قىلمايدۇ، مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ نېمە قىلمايدۇ؟ زىناچۇ قىلمايدۇ. ۋە ئوغرى مانا مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ ئوغرىلىقچۇ قىلمايدۇ. مانا ھاراق ئىچكەن ئادەم ئوغرى، ئەنە، ھاراق ئىچكەن ئادەم مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ ھاراقچۇ ئىچمەيدۇ. مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ ھاراق ئىچمەيدىكەن، ھاراق ئىچكەن ۋاقىتتا مۇئمىن ئەمەس ئۇ. ئۇنىڭ ۋۇجۇدىدىكى مانا ئىمانى بار، ئىمانچۇ چىقىپ كېتىدۇ. چىقىپ كېتىدۇ. تۆبە مەرۇزدۇر بۇنىڭدىكىن. يەنى ئۇ ئادەمگە تۆبىنىڭكى دەرۋازىسى توغرا قىلىپ ئوچۇقتۇر بۇنىڭدىكىن. ئەگەر ئاشۇنداق ئىچىپ قېلىپ، ھاراق ئىچىپ، ئادەم ئۆلتۈرۈپ، مۇشۇنداق يالغان گەپ قىلىپ دېگەندەك دەيلى، شۇنداق مانا ئوغرىلاپ، ئاشۇنداق قىلغان بولسا، زىنا قىلىپ، ئۇ ئىمان بۇ ئادەمگە نېمە، تۆبە ئوچۇق ئۇنىڭدىكىن. تۆبە قىلغان بولسا، ئۇ چاغدا ئىمان قايتىپ ياخشى ئادەم بولىدۇ. تۆبە قىلمىغان بولسا، يەنە شۇنداقچۇ كېتىپ قالىدۇ دەيدۇ. ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدىم مەن، يا رەسۇلاللا، قايسى گۇناھ ئەڭ ئېغىردۇر، ئەڭ كاتتىدۇر دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇكى، ئاللا تائالاغا مەن بىر ئوخشاش بىر ئىلاھ بار دەپ ئاشۇنداق دېگەيسەن، ۋاھالۇكى ئۇنىچۇ، ۋاھالۇكى ئۇ زات سېنىچۇ ياراتتى. سېنى ياراتقانلىقىنى سەن، ئۇ، سەن ئۇقۇپ تۇرۇپ، ئاللاغا ئوخشاش يەنە بىر ئىلاھ بار دەيسەن، مانا بۇ ئەڭ نېمە ئېغىر گۇناھكى، بۇ گۇناھىڭىزنى ئاللا ھەرگىز نېمە قىلمايدۇ، قوبۇل قىلمايدۇ. إن الله لا يغفر أن يشرك به. ئاللا تائالا ئۆزىگە شېرىك كەلتۈرگەن گۇناھنىڭكى ئۆزىنى ھەرگىز كەچۈرمەيدۇ. ويغفر دون ذلك لمن يشاء. ئۇنىڭدىن باشقا گۇناھنىڭ ئۆزىنى ئاللا تائالا خالىغان كىشى نېمە قىلىدۇ؟ كەچۈرىدۇ، دېگەن. ئۇنىڭدىن كېيىنچۇ دېسە، ئاندىن كېيىن، ئۇندىن كېيىنچۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇكى ئۆلتۈرگەنسەن سېنىڭ بالاڭنى، شۇنىڭكى جەھدىدىنكى ئۇ بالاڭ سەن بىلەن يېمەك يېسۇن. دەپ، مۇشۇنىڭدىن مەن، بالا تۇغۇلسا، مەن شۇ كۈنۈمنى باقالمايدىكەنمەن. بۇ ئادەمنىڭكى تۇرمۇشى مېنىڭكى مانداق، بالا تۇغۇلۇپ قالسا، نەدىن قىلىمەن ئۇنىڭ چىقىمىنى؟ دېيىش ئارقىلىق بۇ ئادەم تۇغۇلغان، دۇنياغا كەلگەن بالىسى ئامال قىلىپ ياكى ئۆلتۈرۈۋاتىدۇ، ياكى ئۇنىڭكى ئالدىنى ئالىدۇ. شۇڭا بۇ ئەڭ ئېغىر دەرىجە نېمە ئۇ؟ گۇناھ. مانا مۇشۇنداق قىلىش، ئالدىنى ئېلىش. چۈنكى بۇ ئادەم ئاللا تائالانىڭكى ھەر بىر نەرسىنى ئاللا ياراتقانلىقىنى ۋە شۇنىڭدەك بۇ ئادەمنىڭ ئۆزى ئاللا ھەر بىر بالىنىڭكى تۇغۇلۇشتىن بۇرۇن، ئاللىماقاچان تۇغۇلغان ۋاقتىدىن تارتىپ ئۆلگۈچە بولغان ئارىلىقتا نېمە يەيدۇ، نېمىنى ئىچىدۇ، ئاللا ئاچچىقمۇ-قاچان بەكىتىپ بولغاندىكىن، بۇنى بىلمەكلىك، ئۇنىڭغا يا ئىنكار قىلىقلىق، يا ئۇقمايلا قارشى چىققىلىق. ئۆزىنىڭ ئىلمىسىگە ئاساسەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق بىر ئىشنى قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئېغىر دەرىجىدە گۇناھ. ئەمما بۇ ئادەم ئۆزى يا توۋا باسىپ قېپتۇ، يا ئايالى تۇغماسكەن، يا كېسەلكەن، ياكى بەك تۇغسا چاتاق بولىدىكەن، دوختۇر مۇشۇنداق دەپتۇ، ئۇ باشقا ئىش. باشقا ئىش. ئەمما شۇنداق تۇرغان ئانى قورقۇپ قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دېگەندەك تۇرۇشچۇ ئەمەس. ئەمدى ئۇنىڭدىن كېيىنچۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇكى زىنا قىلىشقايسەن، سېنىڭكى قوشناڭنىڭكى ئايالى بىلەن. ھەلىلەتۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئايال دېگەن گەپ بولدى. ھەلىلەتۇ دېگەن ھەلىل دېگەن ئەر كىشىنى ھەلىل دەيدۇ. ھالاللىغۇچى. مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى ھارامدىن ساقلاپ ھالاللانغان ئايالى. ھالاللانغان نېمە؟ نېمە؟ ئايال دېگەن گەپ بولدى. ئۇنداق نېمە؟ ئايال دېگەن گەپ بولدى. ئۆزىنىڭ قوشنىسىدا گۇناھ، زىنا قىلىشنىڭ ئۆزى بەك ئېغىر. ئەڭ ئېغىر. نېمىشقا؟ چۈنكى بىر ئادەم بىر ئادەم قوشنا بولسا، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ھەق-ھوقۇق ئۆتۈپ قالىدۇ. بىر-بىرسىگە نېمە قىلماسلىق، مەن چېقىلماسلىق، ئۇرماسلىق، خىيانەت قىلماسلىق، ئالدىماسلىق، ئوغرىلىماسلىق. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ ئۆزىنىڭ ھەدىسىدە بىر ئادەمنىڭكى مانا بىر خاتالىق بولۇش سەۋەبىدىن، يەنى ئۇ ئادەم يېتىدىكى، ئاش قوشنىنىڭ ئۆزى خاتىرجەم بولالماي، ئۇنىڭ ھالاكىتى نېمە قىلىدۇ؟ ماڭا يېتىدۇ، دەپ ئاشۇنداق گۇمان قىلغاننىڭ ئۆزى ئۇ ئادەمگە نىسبەتەن ئەڭ ئەسكى دەپ قارىلىدۇ دېگەن مەزمۇن ھەدىسى بار. بەۋائىقۇ دېگەن. مانا مۇشۇنىڭغا ئاساسەن بۇ قالغان گۇناھمۇ ئېغىر. قالغان ئاياللار بىلەن قىلغان زىنانىڭ ئۆزى ئېغىر. لېكىن ما زىنا نېمە؟ بۇنىڭكى نېمىسى بەك چوڭ بولغاندىكىن بۇ بەك نېمە ئېغىر. دەيدۇ. پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭكى نېمىسى شۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىنى بىر خىل سەنەد جەھەتتە سەل ئوخشىمايدىغان بىر يېرى بار. شۇڭا بۇ يەردە ما سەنەدنىڭ گېپىنى قىلىدۇ. دېدى يەھيا، ھەدىس بايان قىلغان سۇپيان. دېدى سۇپيان، ھەدىس بايان قىلغان مۇراسىل، ۋاسىل ئەبى ۋائىل، ئەبى ۋائىل ئابدۇللا ئىبنى مەسئۇد رازىياللاھۇ ئەنھۇ. دېدىم مەن، يا رەسۇلاللا دەپتۇ، يۇقىرىقى ھەدىسكە ئوخشاش. دېدى ئەمر، بۇ گەپنىڭ ئۆزىنى ئابدۇراھمان دېگەن ئادەمگە دېدىم. سەنەدنىڭ ئىچىدە باركەن. ۋە بىردە بۇ ئابدۇراھمان ھەدىس بايان قىلسا سۇپياندىن، سۇپيان بولسا ئەمەشتىن. ۋە مەنسۇردىن، ۋاسىلدىن، بۇ كىشى بولسا ئەبۇ ۋالىدىن، ئەبۇ ۋالىدىن، ئەبۇ مەيسىردىن. دېگەندىكىن دېدى ئابدۇراھمان، دەئۇ، دەئۇ دەپتۇ. بۇ سەنەد ئۇنداق دېمە، دەپ، ھۇ دېگەننىڭ زىمىرى، يەنى ئا سەنەدتە ئانداق ئۇچۇپ دېمە. بۇ بۇنداقچۇ كەلمىدى بۇ ھەدىس. بۇ ئادەمچۇ دېمىگەن. يۇقىرىدىكى، ئىمام بۇخارى دەۋاتقان ئاشۇ شەكىلدە. ئا شەكىلدە كەلگەن ھەدىس بۇ. دەپ ئۆزىنىڭ چۈشەنچىسىگە ئاساسەن ئېيتىۋاتقان گەپ. يەنى دېمەك، ما ھەدىسنىڭكى سەل نېمىسى، ئا تەرەپتە رىۋايەت قىلغان ۋاقتىدا راۋىيلاردىن سەل نېمىسى بار دېگەندەك، ھېلىقى، ھەدىسنىڭكى سەھىھ نېمە بولۇشقا سەل تەسىرى بار دېگەن نېمە بولىدۇ، گەپچۇ بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.